أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەتچۇ قىلىنىدۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى يەنە بابۇل ھىجرەتى ۋە ئەسھابىھى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن ئىلەل مەدىنەتى دېگەن مۇشۇ بابتا، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن مەدىنىگە، شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەسھابلىرى مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغان ۋاقتى ئۆزىدە قانداق قانداق ئىشلار بويىچە بولغان دېگەن مۇشۇ مەزمۇندا كېتىپ بارتۇق. بۇ توغرۇلۇق ئىمام بۇخارىي ئۆزىنىڭ كىتابىدا، يەنى ئۆزىنىڭكى شەرتلىرىگە چۈشكەن، رىۋايەت قىلىشقا تېگىشلىك شەرتلىك چۈشكەن ھەدىسنى ئىمام بۇخارىي مانا بۇ توغرۇلۇق قانداق ھەدىسنى كەلتۈردى؟ مانا مۇشۇنىڭكى توغرۇلۇقچۇ كېتىپ بارتۇق. ھازىر شۇ ھەدىسنىڭكى، شۇ بابنىڭكى، شۇ مەزمۇننىڭكى داۋامى ئەمدى. ئەمدى ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، ئالدىنى قىلىپ كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنەمگە. يەنى ئەقبەلە يۇقبىلۇ، يەنى ئالدىنى قىلىپ كەلدى دېگەن گەپ، يەنى كەلدى دېگەن گەپ. شۇ مەككىدىن مەدىنەمگە نېمە قىلدى؟ كەلدى. ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە، ئەنە شۇ مەدىنە خەلقى، ۋاي پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقىپتىمىش، مەككىدىن چىقىپتۇ، ۋاي بۈگۈن كەلدىكەن، ئەتە كەلدىكەن دەپ، شۇ مەككە، شۇ مەدىنە مۇنەۋۋەرىنىڭكى، شۇ يەردىكى كىشىلەرنىڭ ئۆزى، مانا بىر قانچە كۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مانا ئەتىگەندە چىقىپ، كۈن قارىلىغىچە ئاشۇ يەردە ساقلاپ تۇرغان. شۇ ئىشنىچۇ قىلىتتى. ھە، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن، ئەمدى بۇ ھېلىقى بىر يەھۇدىي، ئۇنى بىر ئىشقا شۇ ئېگىز سېپىلنىڭ ئۆزىگە چىقىپ، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كەلگەنلىكىنى كۆرۈپ، شۇ يەردە ئۇقتۇردى. ئاندىن كېيىن بۇلار شۇڭا قايتا يەنە چىقىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە ئۆزىنىڭ قوراللىرى ۋە باشقا نەرسىلەرنى نېمە قىلىۋالدى، كۈتۈۋالدى. ئەمدى كۈتۈۋالغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇچۇ بىرگىچۇ بارتتى. ئەمدى ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ، ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ مەدىنەملىك يەرلىك ئەنسارىي بولغان بولغاندىكىن، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدىن مەدىنەمگە مانا كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مىندۈرگۈچى ئىدى ئەبۇ بەكرىنى. ئەبۇ بەكرىنى نېمە قىپتۇ؟ مىندۈرۈپتۇ. ياكى بولمايدۇ، ئەردەپە يۇردىپۇ ئىرداپ، رەدىپە يەردىپۇ مىندى دېگەن گەپ. ئەردەپە يۇردىپۇ دېگەن گەپنىڭ ئۆزى، مىندى دېگەن گەپنىڭ ئۆزى، مىندۈدى دېگەن گەپ، كەينىدە كەلدى دېگەن گەپنىچۇ بىلدۈرىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئىككىسىگە بولمىسا ئايرىم-ئايرىم ئىككى دانە تۆگە بارتتى. ھەر ئىككىسى بىردىن-بىردىن مىنەتتى. ئەمدى بۇنىڭدا ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىرداپ قىلغۇچى ئىدى ئەبۇ بەكرىنى دېگىنى. ئەمدى يا ئىككىسى يا كەلگۈسى بىر تۆگە بىر نەرسە بولدىمۇ، يا قانداق بولدى، ياكى بىر تۆگىگە مىنىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدىدا، ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ كەينىدە ئىدى دېگەن گەپچۇ چىقىدۇ. ياكى بولمايدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئەبۇ بەكرىنى كەينىدە قوغۇچى ئىدى. يەنى مىنگەندىن كېيىن بىر ئادەم، يەنە بىر ئادەم مىندۈرگەندىن كېيىن، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئالدىدا، ھېلىقى نېمە، مىنگەن ئادەم، يەنى كەينىدە قالغان ئادەم كەينىدە بولىدۇ. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام كەينىدە قىلغۇچى ئىدى ئەبۇ بەكرىنى. يەنى ئەبۇ بەكرى پەيغەمبەر ئەلەيھىسسالام كەينىدىچۇ ئىدى دېگەن نېمە چىقىدۇ؟ گەپچۇ چىقىدۇ. ۋاھالەنكى ئەبۇ بەكرى دەيدۇ ئەمدى. تۇنجى قېتىم كۆرگەن نېمە بولغاندىكىن، مەن بىر شەيختى. ئەمدى شەيخ دېگەن نېمە؟ شەيخنىڭ ئەسلى لۇغەت مەنىسىدىكى ئۆزى ئەرەبچە تىلدا ئەر كىشىنىڭكى مانا ياشانغان، يەنى 60 ياش ئەتراپىدىن ئۆتۈپ، 50-60 ياشتىن ئۆتۈپ، مانا بۇ ھېلىقى چاچلىرىغا، ساقاللىرىغا مۇنداق ئاق كىرگەن ئادەمنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئەرەبچە تىلدا شەيخ دەيدۇ. ئۇنىڭكى قارشىلىقىدا ئاندىن كېيىن ئايال كىشىنىڭكى ئۆزىنى ئەجۇزچۇ دەيدۇ. ئەمدى دېگەندىن كېيىن بۇ مەنى بۇنىڭ ئىشلىتىلىدۇ. لېكىن ئۆرپ-ئادەتتە شەيخ، شەيخۇل ئىسلام دەپ كەلگەن بولسا، ئۇ چاغنىڭدا ئۇ نېمە، ئۇ مۆتەبەر، ئەڭ ھۆرمەتلىك كىشى، ئۇلۇغ كىشى، شۇ قەۋمنىڭكى كاتتىسى، بېشى دېگەن گەپنى شۇ بىلدۈرىدۇ. شۇڭا ئۇ يەردە مەشايىخلار، شەيخلار دېگەن گەپنىڭكى ئۆزىنى مەن ئاش مەنىدىچۇ ئىشلىتىمىز. ما يەردە ئەمدى ۋاھالەنكى ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ شەيخ ئىدى دېگەن، شەيخ ئىدى دېگەن گەپ، يەنى بۇ ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ئوتتۇرىسىدا ئانچە پەرق يوق. 1 ياشمۇ 2 ياش ئوتتۇرىدا پەرق بار. شۇ پەرق بولسىمۇ، لېكىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى چېچىنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام قارىغان ۋاقتىدا سەل ئاقىرىپ كېتىپتىكەن. تۆۋەندىكى گەپتىن ئەشمەت دەپ جاغىل، يەنى ئاقىرىپ كېتىپتىكەن. شەيخ ئىدىكى ئۇ تونۇلىدۇ. تونۇلىدۇ دېگىنى قانداق تونۇلىدۇ دېسە، مەدىنە خەلقىمۇ تونۇيدۇ دەيدۇ. بۇ تونۇلىدۇ دېگىنى، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىشنىڭكى ئالدىنلىرىدا ھەم جاھىلىيەت دەۋرىنىڭكى ئۆزىدىمۇ بۇ زاتنىڭ ئۆزى شام تەرەپكە مانا تىجارەت قىلىمەن دەپ، بۇنىڭكى ئۆتىدىغان مانا ئۆتەڭ مەدىنەمدىن ئۆتىدۇ. مەدىنەمدىن ئۆتكەندىن كېيىن ئۇلار شۇ مەدىنەمگە چۈشۈپ، بۇ بىر قانچە كۈن تۇرۇپ، ئاندىن كېيىن ئۇ يەردىن، ئاندىن كېيىن شام تەرەپكە، پەلەستىن ۋە ئۇنىڭدىن باشقا دىمەشق دېگەن ئاشۇ شام، ئاشۇ تەرەپكە شۇ ماڭىدىغان گەپ. تىجارەت مەركىزى ئاشۇ بولغاندىكىن. ئۇ يەردە ئاندىن كېيىن بۇلار نېمە قىلىدۇ؟ ئۇنى تونۇيدۇ دەيدۇ. بىز ئۇنى تونۇيمىز دەيدۇ، يەنى. تونۇلىدىغان بىر كىشى دەيدۇ. ۋاھالۇكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ياش دەيدۇ. ئەمدى ئۇ ھېلىقى ياش دېگىنى، زاھىرىگە قاراپ ئۇ شۇ چاغنىڭ ئۆزىدە بىلگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا قارىغان ۋاقتىدا ئۇ چېچى ياكى ساقىلى ئاق يوق. ئاق بولسىمۇ ئاز، بىر قانچە تۈك بار. ئۇنداق ياش كۆرۈندى ئەمدى. ياش ئىدىكىن تونۇلمايدۇ. يەنى بىز ئۇنى تونۇمايمىز. مەدىنە خەلقى نېمە قىلمايدۇ، ئۇنى تونۇمايدۇ. مانا مۇشۇنداق ھالەتتە نېمە قىلدى؟ ئىككىيلەن كەلدى دەيدۇ. مانا كەلگەن، مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىپ كەلگەن ۋاقتىدىكى ئەھۋال مانا مۇشۇ. يەنى مەدىنە خەلقىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ئەبۇ بەكرىنىڭكى بەرگەن تەسىرى شۇ كەلگەن ۋاقتى ئۆزىدە ھىجرەت قىلىپ مۇشۇ تەسىرنى قىپتىكەن. شۇنىڭ بىلەن ئۇچقۇچ ئەمدى، ۋاي، ھەممە ئادەم چىقىپ تۇرغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئالدى، قارشى ئالدى، قارشى ئالغاندىن كېيىن مۇشۇنداق كۆرۈشۈپ قىلىپ تۇرىدۇ. ئەمدى ئەبۇ بەكرىنى تونۇيدۇ. تونۇيدىغاندىن كېيىن دەيتتى بىر كىشى، يەنى شۇ ئەنسارنىڭ ئىچىدە بولغان مەلۇم كىم بولسا بىر كىشى، ئەبۇ بەكرى بىلەن نېمە قىلدى؟ ئەبۇ بەكرى بىلەن تونۇشتى، ئۇچقۇچتى. يالقى، لەقىيە يالقان. ئۇچقۇچتى بىر كىشى، ئەبۇ بەكرى بىلەن ئۇچقۇچتى. ئۇچقۇچۇپ دەيدىكى، يا ئەبا بەكر، كىمۇ سېنىڭ ئالدىڭدىكى ئادەم كىمۇ؟ سېنىڭ ئالدىڭدا بىر ئادەم كېتىپ باردى. شۇڭا ئايەتتە مۇردىپ دېگەن گەپنىڭ ئۆزىنى ئاقىد قىلغۇچى ئىدى دېگەن مەنىدە ئېيتىشلىق سەۋەبچۇ شۇ. يەنى سېنىڭكى ئالدىڭدىكى، ياكى بولمىسا مىندۈرگەن بولسا ئالدىدا بولىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدىدا بولىدۇ، ئەبۇ بەكرى كېيىن بولىدۇ، بىرگە مىنگەن بولسىمۇ. مەن سېنىڭ ئالدىڭدىكى كىشى كىمۇ دەپ سورايتتى. ۋاي، پەيغەمبەر كېپتۇ دەپ يۈگۈرۈپ كەلگەندىكىن قاراپ باقسا، ئەبۇ بەكرى تونۇيدۇ. ئەبۇ بەكرى تونۇغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئۇلار، بۇ كىشى كىمۇ سېنىڭ ئالدىڭدىكى دەپ سورايتتى. دەيتتى، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ھازا رەجۇل يەھدىنى سەبىلە. مانا بۇ كىشى مېنى يولغا باشلايدىغان كىشى دەيتتى. شۇنىڭ بىلەن دېدى ئەنەس، گۇمان قىلدى بىر گۇمان قىلغۇچى. شۇنىڭكى ئەبۇ بەكرىنىڭ گېپىدىن، شۇنىڭكى جەزمەن بۇ ئەبۇ بەكرى جەزمەن خالايدىكەن يولنى. يەنى مېنىڭ ئالدىمدا ماڭغاندىكىن، مەن كەينىدە ماڭغاندىكىن مېنىڭ يولۇمنى كۆرسىتىپ بېرىدىغان ئادەم دېگەندىكىن، بۇنىڭغا قاراپ، گۇمان قىلىپ، ئادەم، ھە، يول ماڭغان ۋاقتىدا يول باشلاپ ئېلىپ ماڭىدىغان ئادەمكەن دەپ، زاھىر تەرەپكە قاراپ مۇنداق چۈشىنىپ قالاتتى. پەقەت بولمىسا خالايتتى ئەبۇ بەكرى نېمىنى؟ ياخشىلىقنى يولنى. يەنى مېنى يولغا باشلايدىغان ئادەم دېگىنى ياخشىلىق يول. دۇنيادا پۈتۈن ياخشىلىقنىڭكى ھەممىسى نەدە بولسا، شۇ ياخشىلىقنىڭ ئۆزىنى ئۇقتۇرىدىغان، باشقۇرىدىغان، يېتەكلەپ ئېلىپ ماڭىدىغان، كۆرسىتىپ قويىدىغان، دەپ بېرىدىغان كىشى دېگەن گەپ. يەنى نېمە ئۇ؟ ياخشىلىق ئىسلامغا. يەنى ئىسلامغا نېمە قىلىدىغان؟ باشلايدىغان كىشى دېمەكچى ئىدى ئەبۇ بەكرىنىڭ گېپى. ما خەلق نېمە دەپ چۈشەندى؟ ھە، ما ئادەم تىجارەت قىلىپ يا بىر ئىشقا ماڭسا يول باشلاپ ماڭىدىغان ئادەمكەن دەپ چۈشىنىپ قالدى دەيدۇ. شۇنىڭ بىلەن ئەمدى بۇ ئەمدى ماۋۇ قارىغان چاغىمىزدا پەييالقى رەجۇل دېگەن ۋاقىتتا مەدىنەگە كەلگەندىن كېيىنكى ئەھۋال ئەمەس، شۇ شەيدە بۇ يولدىكى گەپكەن بۇ. ياكى بولمايدۇ، بۇ يەردە ئەبۇ بەكرى شەيخ مەرۇپ، يەنى شۇ مەككە بىلەن مەدىنەنىڭ ئارىلىقىدا مەرۇپ بىر كىشى. چۈنكى چوڭ جىق ئۆتۈپ تۇرغاندىكى يوللاردا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە ئۆتمىگەندىكى، ماڭمىغاندىكى مەككە تەرەپنىڭكى ئۆزىگە ئۇنى تونۇمايدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئالدىدا ئەبۇ بەكرى كەينىدە ماڭغاندىكىن، ئۇچقاچقا ئادەم، ئەبۇ بەكرىنى تونۇغاندىكىن شۇنى سورايدىغان گەپ. يولدا كېتىپ بېرىش، مەدىنەگە كېتىش جەريانىدا. سوراپ، ئۇ كىم بۇ دېگەندىكىن، ئۇ مېنىڭكى يول باشلاپ ئېلىپ ماڭىدىغان ئادەم، دەپ ما گەپنى دەپ قويدى دەيدۇ ئەمدى. شۇنداق كېتىپ بېرىش جەريانىدا، ئاندىن كېيىن مەككىدىن مەدىنەگە كېلىش جەريانىدا شۇنداق قارىدى، ئەبۇ بەكرى ئىككى تەرەپ قارىدى، شۇنداقلا قارىغاندىن كېيىن ئەبۇ بەكرى بىر ئاتلىق ئادەم بىلەن بىللە، بۇ ئادەم ئۇلارغا يېتىشىۋالدى دەيدۇ. سۇراقەت مالىك دېگەن ئادەم شۇ. مانا بۇ ئادەم يېتىشىۋالغاننى كۆردى. كۆرگەندىن كېيىن ئەبۇ بەكرى دېدىكى، يا رەسۇلاللا، بۇ ئاتلىق قوشۇننىڭكى بۇ ئاتلىق ئادەم بىزگە يېتىشىۋالدى، قوشۇلۇۋالدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قارىدى. قاراپ ئەبۇ بەكرىگە، پاقا دېدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللاھۇممە سرەئھۇ. يا ئاللا، بۇ ئاتلىق قوشۇن ئادەم يىقىتىۋات دەپتۇ. دۇئا-ئىبادەت قىپتۇ. شۇنىڭ بىلەن يىقىتىۋاتتى، بۇ ئادەم ئات يىقىتىۋاتتى. شۇ ئاتنىڭ ئۈستىدىكى ئادەم شۇ ئاتنىڭ تۆپىسىدىن يىقىپ، چۈشۈپتۇ. ئاندىن كېيىن تۇردى بۇ ئات، ھالىتىكى نېمە قىلىدۇ؟ ئاۋاز چىقىرىدۇ. يەنى كىشنەيدۇ دەيمىزمۇ، ئاتنىڭكى ئاۋاز چىقارغاننى كىشنەيدۇ دەيمىزغۇ، مەرەيدۇ، كىشنەيدۇ، مۆرەيدۇ دېگەندەك. مانا بۇ يەردە ھازىر، ھەمھەمە يۇھەمھىمۇ ھەمھەمەتەن دېگەن ئاتنىڭكى ئاشۇ مۇنداق ئاۋاز چىقىرىپ يىقىلىپ چۈشكەن ۋاقىت ئۆزىدە جارقىراپ قوپقان ئۆزىنى ئەرەبچىدە ھەمھەم دەيدىكەن. مۇشۇنداق قان ھالەتتە نېمە قىلدى؟ ئات ئۆزىچۇ قوپتى. شۇنىڭ بىلەن دېدى، ئۇ ئادەم، ھەي ئاللانىڭ پەيغەمبىرى دەپتۇ ئەمدى بۇ ئادەم. مۇرنى بىما شئت. مېنى سىلەر خالىغان نەرسىگە بۇيرۇسىلا ئەمدى، دەپتۇ. بۇ رىۋايەتنىڭ ئۆزىدە ئاتنىڭكى پۇتى، بەزى رىۋايەتتە ئەنە، تىزغىچە كىرىپ كەتتى. يەنى، ئاشۇ ئاتنىڭكى باشتا، ئاتنىڭكى مۇشۇ ھېلىقى نېمىسىگىچە، مانا ئاتنىڭكى تۇۋاققىچە كىرىپ كەتتى، ئۇنىڭدىن ئىككىنچى قېتىم تىزغىچە كىرىپ كەتتى، ئۈچىنچى قېتىم ئاندىن قورساققىچە كىرىپ كەتتى دېگەن مۇشۇ تەرتىپ بار. ھەم يۇقىرىدا ئازراق ئىشارەت ئۆتتى. ئەمدى مانىڭدا ئۇنداق، بۇ بولمىسىمۇ بۇ سەل قىسقارتىپ، دېگەن گەپ. بۇ يەردە ھازىر جىق ئىش بولىدۇ. بۇ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ يەردە يا نەبىياللا دېگەن، شۇ چاغنىڭ ئۆزىدە كۆڭلىدە دېدى يا يۇقىرىدا، بۇ ئادەمنىڭ ئىشى ئىش بولۇپ كېتىدىكەن. دەپ ئاندىن كېيىن بىر مەكتۇپ يېزىۋېلىشنى، يازدۇرۇۋېلىشنى نېمە قىلدى. ئۇنداق بولغاندىن كېيىن كۆڭلىدە ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاغزى چىقارمىسىمۇ، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپچۇ تونۇپ بوپتىكەن. شۇنىڭ بىلەن، ھەي ئاللانىڭ پەيغەمبىرى، سىلەر ئاللانىڭ پەيغەمبىرى دېگەنلىكتىن ئۇ چاغدا ئۇنىڭ بىلەن مۇسۇلمان بولۇپ قالمايدۇ. ئۇ ئادەم نېمە دېيىشى كېرەك؟ مانا ئۇنىڭكى شەرتنىڭكى ئۆزى ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا، ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن رەسۇلۇللا دېيىشى كېرەك. ئۇ چاغدا بولمىسا ئۇ مۇسۇلمان بولمىغان ئۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، فەقىف مەكانەك. ئۇنداق بولسا جايىنى چۈشتۇ دەپتۇ. ئەمدى ئارقىدا يۈگۈرۈپ ماڭا كەلمەي. لا تەترۇكەننە ئەھەدەن يەلھەقۇ بىنا. مانا قويمايسەن، تەرك ئەتمەيسەن، ھېچقانداق بىر كىشىنىڭكى قوشۇلىدۇ ئۇ بىزگە. بىزگە قوشۇلىدىغان، بىزنى ئىزدەپ، ئارقاڭدىن، سېنىڭ ئارقاڭدىن جىق ئادەملەر تەرەپ، تەرەپتە، مانا ئەرەب يېرىم ئارىلىنىڭكى ئۆزىدە دەيدۇ ئەمدى. يەنى شۇ مەككە، مەككە رايونىنىڭ ھەممىسىدە بۇ گەپ پۇر كەتكەن گەپ. پۇر كەتكەندىن كېيىن، ۋاي، ئىككى ئادەم مېڭىپتىمىش، پەيغەمبەر چىقىپتىمىش. مەككە خەلقى بۇنىڭغا كاتتىلىرى بىر ئادەمنى تۇتۇپ بەرسە ياكى ئۆلۈك ياكى تىرىلىكىنى 100 دانە تۆگە بېرىدىكەن دېگەندىن كېيىن ھەممە گەپ بىردەمدە كەتتى ئەمدى. كەتكەندىن كېيىن بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ بىزنى ئىزدەيمىز دەپ ئارقاڭدىن كەلگەن ئادەمنىڭ ئۆزىنى ھەممىنى نېمە قىلىسەن؟ تەرك ئەتمەيسەن. ئۇنى قىلىپ قويمايسەن. ۋاي، مېڭىڭلار ئاشۇ يەردىكى دېمەيسەن. قانداق قىلىسەن؟ يوقكەن، كۆرمىدىم، بۇ يەردە ھېچقانداق، ھەممە ئادەم بۇ يەردە، ئۇنداق بىر ئادەم كۆرمىدۇق دەپ ئۇلارنى قايتۇرۇۋاتىسەن، دەپتۇ ئەمدى. مۇشۇنداقچۇ قىلىسەن، دەپتۇ. دېدى ئەبۇ بەكىر، بولغان ئىدى بۇ ئىش، بولغان ئىدى بۇ ئادەم. كۈندۈزنىڭكى ئەۋۋىلىدە پەيغەمبەر، ئاللانىڭ پەيغەمبىرىگە قارشى كۈرەش قىلغان ئادەمتى. دۈشمەن، تۇتىمەن بۇنى، يا ئۆلتۈرىمەن، مۇشۇنداق قىلىش ئارقىلىق نېمە قىلىمەن، ئۇنىڭغا يەنە مۇكاپاتنى ئالىمەن دەيتتى. شۇنىڭ بىلەن بولدى بۇ ئادەم، بۇ ئادەم كۈندۈزنىڭكى ئاخىرىدا مانا قورال بولدى. قورالنىڭكى ئىگىسى بولدى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. كۆردۈڭمۇ ما ئىشنى؟ ئات كۈندۈزنىڭ باش تەرىپىدە ئەتىگەن تەرەپ تۇتىمەن دەپ يۈگۈرۈپ كىرىپ ئاشتاق قىلغان. ئەمدى بىردەمدىن كېيىن بۇ كەچ بولغان چاغدا دەيدۇ، بىر قانچە ۋاقىت ئۆتكەن بولۇشى مۇمكىن ئىزدەپ يۈرۈپ. شۇڭا كەچ بولغان ۋاقتىدا مىسلەھەت، سالاھ دېگەن نېمە؟ قورال. يەنى ئۇ ئادەم مىسلەھەت دەپ ساھىبى سالاھ دېگەن گەپ. يەنى قورالنىڭكى ئىگىسى بوپتۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قوغدايدىغان ئادەم بوپتۇ. ما ھېكمەتنى كۆردۈڭلىمۇ؟ مۇنداق ئىشچۇ بولىدۇ دەپتۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا چۈشتى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر قىزىق جاينىڭكى يېنىغا نېمە قىلدى؟ چۈشتى. ئاندىن كېيىن ئەۋەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنسارلارغا. ئەمدى بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ما رىۋايەتنىڭ ئۆزىدە ھېلىقى يەھۇدىي كۆرۈشنىڭ ئالدىدىمۇ ياكى كەينىدىمۇ بولغان بىر مەسىلە ئىكەن. ئانىدا بىر يەھۇدىي كۆردى، ئاندىن كېيىن چىقتى دەپتۇ. مانىدا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزى بىر ئەھۋال ئەمدى بەلكىم. يەھۇدىينىڭكى ئاۋازىنى بەلكىم ئۇ بىر تۈركۈمنى ئاڭلىمىغان بولۇشى مۇمكىن. ئۇلارنىڭكى ئاۋازى ئاز بىر قىسىم ئاڭلىغان بولۇشى مۇمكىن. ما ئەنەس رەزىياللاھۇ تائالا قاتارلىقلار ئاڭلىمىغان بولۇشى مۇمكىن. ئاڭلىمىغاندىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە ئەنەس بولغاندىن كېيىن شۇ ئۆزىگە يولۇققان شۇ ئەھۋاللارنى مۇشۇنداق نېمە قىلىۋاتىدۇ، ھازىر بىزگە رىۋايەت قىلىۋاتىدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەدىنەگە كىرمەي تۇرۇپ، مەدىنەنىڭ ئەتراپىدىكى تاشلىق جاي بار، لابىت دەيدىغان. شۇ يەرگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ يەرگە نېمە قىپتۇ؟ چۈشۈپتۇ. چۈشۈپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنسارلارغا ئادەم ئەۋەتىپتۇ. ۋاي، مەن كەلدىم، دەپ. ئانىڭدا ھېلىقى، ئۇنى ئۇقتۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەدىنەگە كىرىپ بولغۇچىلىك ئاز ھېلىقى، نېمىلەر، ئەسھابنىڭ، ئەنسارنىڭ ئۆزى چىقتى دەيدۇ ئەمدى. ئەمدى قېلىپ قالغان بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام، قالغانلار كەلسۇن دەپ، بەلكىم ئادەم ئەۋەتكەن بولۇشى مۇمكىن. شۇنىڭ بىلەن كەلدىلەر ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە ئەبۇ بەكىر رازىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا كەلدى. كېلىپ سالام بەردىلەر ئۇلار. بۇ ئىككىيلەنگە نېمە بەردى؟ سالام بەردى. سالام بەرگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، كەلگەن ئەنسارلار. اركبا آمنين مطاعين دەپتۇ. ھوي، خوش، مىنىڭلار. يەنى ھازىر ئەمدى مىنىپ، نېمە قىلىڭلار؟ يەنى تۆگەڭلار ئىككىيلەن مىنىڭلار، ئامىن بولغان ھالەتتە ئىككىڭلار. يەنى خاتىرجەم بولغان ھالەتتە. ئۇ مەككىدىكىدەك ئەمدى سىلىنى ئۇ يەردە ئۇ ئۇرۇپ، سولاپ، ئۇنى ھاقارەتلەپ، كەمسىتىپ، ئۇنداق قىلىدىغان ئىش يوق. ئەمدى بۇ يەر نېمە؟ بىخەتەر. بىز نېمە قىلىمىز؟ سىلىنى قوغدايمىز. مۇتائىن. مۇتائىن دېگەن نېمە؟ مۇتائىن دېگەن گەپنىڭ ئۆزى ئاتا، يۇتى، ئىتائە. مۇتائۇن، مۇتائىن، مۇتىئۇن بولسا، نېمە؟ بويسۇنغۇچى. مۇتائۇن دېگەن مۇپئەلۇن بولغاندىكىن ئىسىم مەپئۇل بويسۇنغۇچى. يەنى ئىككىڭلار نېمە؟ بويسۇنغۇچى. يەنى بويسۇنغۇچىكى سىلى ئىككىڭلىگە قالغان خەلق نېمە قىلىدۇ؟ سىلىگە بويسۇنىدۇ. نېمە دېسەڭلارچۇ ماقۇل دەيدۇ. شۇنداق ھالەتتە ئەمدى مەدىنەگە كېلىڭلار. بىزنىڭ يۇرتىمىزغا ھازىر كىرىڭلار. شەھەر ئىچىگىچۇ كىرىڭلار. دەپ بۇ خەلق مۇشتاقچۇ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇنىڭ بىلەن مىندى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا تۆگىچىگە مىندى ۋە قورشىۋالدى. مانا بۇ ئەنسارلار شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دۇنىدىن قورال بىلەن نېمە قىلىۋالدى؟ قورشىۋالدى. يەنى قورشاپچۇ ماڭدى. يەنى ئەبۇ بەكرى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دۇنى. يەنى ئۇلار شۇ مەدىنەگە كىرىشنىڭكى ئالدىدا، مەدىنەگە كىرىشنىڭكى ئالدىدا، شۇ كىرىش جەريانىدا ئۇلارنى قولىدا قورال بار. قورال بىلەن ئۇ ئەتراپنى قورشاپ، شۇنداق نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ئىككىسىنى بىر قورشاپ مەدىنەگىچۇ ئەكىردى دەيدۇ. قوغدايمىز دەپ ئەمدى. نېمىشقا؟ ئۇ چاغدا مەدىنەنىڭكى، شۇ ھېلىقى يەرلىك خەلقنىڭكى ھەممىسى، يەنى، ئەنسارلار دەيلى ئەمدى. ئاشۇنىڭ ھەممىسى نېمە ئەمەس؟ مۇسۇلمان بولغانچۇ ئەمەس. ئۇنىڭ ئىچىدە بار يەھۇدىي بار. ھە، ئۇنىڭ بار نىپاق، مۇناپىقلار بار، ئابدۇللا ئىبن سۇلۇل دەپ، مەن پادىشاھ بولۇتۇم دەپ، ئاشۇ نىپاقلىق قىلغان، ئۆچمەنلىك قىلغان ئۆچمەنلىكچۇ بار. بەلكىم شۇ ئېتىبار بىلەن مانا ئۇلارنىڭكى ئۆزىنى قوغداپ، مانا مۇشۇنداق قورال بىلەن ئاشتاققان بولۇشىچۇ مۇمكىن. چۈنكى ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىشتىن بۇرۇن ئاللىماقاچان مۇسۇلمان بولۇپ، مانا ئۇلارنىڭكى 12 ياكى 70 نەچچە ئادەمنىڭكى ۋاسىتىسى بىلەن مۇسۇلمان بولۇپ، ئۇلارنىڭكى قانداق قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بەيئەت بەرگەنلىك، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەنلىكىنى ھەممىنى بولۇشى ئۇقۇپ بولغان. ئۇندا قوغدايمىز، بالىلىرىمىزغا ئوخشاش، ئاياللىرىمىزغا، ھەتتا ئۇنى ئۆتە دېگەندىن كېيىن قوغداش شۇ ۋاقىت ئۆزى نېمە بىلەن بولىدۇ؟ ئاساسەن قورال بىلەن بولىدۇ. شۇڭا قورال بىلەن، شۇ كېلىشنىڭكى ئالدىدا، مانا مەدىنەگە كىرگۈچىلىك بولغان ئارىلىقتا بۇلار شۇ قورشاپچۇ ماڭغان. شۇنىڭ بىلەن دېيىلدى، مەدىنەمدە. شۇ ۋاقىتتا، دېيىلگەن گەپ، مەدىنەمنىڭكى، مەدىنە مۇنەۋۋەرىنىڭكى شەھىرىدە، ئو، پەيغەمبەر كېپتۇ، ئاللانىڭ پەيغەمبىرى كېپتۇ دېگەن گەپ پۈتۈن پۇرۇپ كەتتى دەيدۇ مەدىنەمگە. شۇنىڭ بىلەن مەن ئەشرەپۇ، شۇنىڭ بىلەن مۇنداق باراپ قارىدى، ھالىتىكى قارايدىلار. ۋوي، پەيغەمبەر قىپتۇ دېگەن ئادەم ھەممىسى بېشىدىن، ئۆيدىن ياكى يولىدىن مانا بېشىنى چىقىرىپ، مۇنداق باراپ، يىراقتىن قاراپ، مۇشتاق قىلغىلىچۇ تەگدى. ۋە دەيدۇلار ئاندىن شۇنىڭ بىلەن، ۋاي، ئاللانىڭ پەيغەمبىرى كېپتۇ، ئاللانىڭ پەيغەمبىرى كېپتۇ دەيدىغان، مانا ئومۇميۈزلۈك دولقۇن ھالەتتە مۇشتاق بىر كەيپىياتچۇ نېمە قىلغان، مۇشۇ ھالەتچۇ بولغانتى دەيدۇ. شۇنداق قارشى ئېلىۋالغان. شۇنىڭ بىلەن ئالدىنى قىلىپ ماڭدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ھالىتىكى ماڭىدۇ. ھەتتاكى چۈشتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەبى ئەييۇب ئەنسارى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا ھويلىسىنىڭكى بىر تەرىپىگىچۇ چۈشتى. ئۆزىگە چۈشمەپتۇ. ھويلىسىغا نېمە قىلدى؟ چۈشتى. يېنىغاراق چۈشۈپتۇ ئەمدى. شۇ كىرىپ ئەمدى. ئەمدى يۇقىرىقى رىۋايەتنىڭ ئۆزىدە ئەنە بىر ئادەمنىڭ چۈشىدۇ، ئۇ يەرگە كىرسە دەيدۇ ئەنە، ئۇ يەرگە چۈشىدۇ. ئەمدى جەزمەن دەيدۇ ئەمدى. فەئىننەھۇ ئەبۇ نېمىنىڭكى، ئەنەسنىڭ گېپى. جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۇنىڭكى زەمىرى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يانىدۇ. لا يۇھەددەسۇ ئەھلەھۇ. دەيدۇ. جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا جەزمەن سۆزلىنىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى، مانا بۇ، ئۆزىنىڭكى شۇ مەدىنە، ئۆزىنىڭكى نېمىسىگە، ئەھلىگە. يەنى ئۆزىنىڭكى ئەھلىگە سۆزلىنىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاش مەدىنەمنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەھلى بارمۇ؟ بار. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى تاغىسى بولغان ئابدۇل مۇتەللىپنىڭكى، ئاپىسى، ئاتىكەمۇ پاتىمە دېگەن ئايالنىڭكى ئۆزى شۇ مەدىنەمنىڭكى يەرلىك بىر نېمە ئىكەن، ئايال ئىكەن. مانا ئابدۇل مۇتەللىپ شۇ تىجارەت قىلىمەن دەپ ماڭغان ۋاقتىدا دادىسىنىڭ ئۆزى شام تەرەپكە، شۇ يەردە شۇ ئايال توي قىلىپ، ئۇ يەردىن بالا ئۆسۈپتىكەن. شۇ يەردىن كەلگەن، جەمەتكەن ئابدۇل مۇتەللىپنىڭكى، ئەبۇ تالىپ ۋە ئۇنىڭدىن باشقا قاتارلىق نېمىلەر. شۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنىڭكى ئەھلى دېگىنى شۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ئاش كېلىش توغرۇلۇق، قانداق ئادەم كەلدى دېگەن توغرۇلۇق، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ شۇ تۇغقانلىرى بولغان ئاش كىشىلەرنىڭ ئۆزىگە دېيىلىپتىكەن، خەق دەپتىكەن. ۋوي، سېنىڭكى مانا تۇغقىنىڭ، شۇ نېمە بولدى ئەمدى؟ ۋوي، سېنىڭ پالان تۇغقانكەن، ئابدۇل مۇتەللىپنىڭكى نەۋرىسى ئىكەن، ئۇنىڭكى ئاتىسى ئابدۇللا ئىكەن، ئۆلۈپ كېتىپتۇ، ئۇنىڭدىن كېيىن تاغىسى بېقىپتىكەن، تاغىسى ئۆلۈپ كېتىپ، پەيغەمبەر بوپتۇ، چىقىپتۇ، ۋاي كېلىدىكەن دەپ، ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ئانا تەرەپتىن بولغان، مانا ئاش مەدىنەنىڭ خەلقى سۆزلەنگەنتى دەيدۇ. سۆزلىگەندىكى شۇ ھەممە تەرەپ پۇر كېلىدىغان گەپ. شۇنداقلا ئاڭلاپ قالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئابدۇسسالام. ئابدۇللا ئىبن سالام. پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەن نېمە قىلدى؟ ئاڭلىدى شۇ جەرياندا. ۋاھالەنكى ئابدۇسسالامنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئەھلى ئۈچۈن بولغان بىر خورمىزارلىق باغدىچى ئىدى. ھالىتىكى تېرىۋاتىدۇ بۇ ئابدۇللا ئىبن سالام. مانا ئۇ ئەھلى ئۈچۈن خورمىنى نېمە قىلىۋاتىدۇ؟ خورما، باغنىڭ ئۆزىدە بۇ خورمىنى تېرىۋاتىدۇ. بۇ يەردە ئىختەرەپە، يەختەرىپۇ دەيدۇ، يەنى خورمىنىڭ ئۆزىنى، يىغقانلىقنىڭ ئۆزىنى ئىختەرىپچۇ دەيدۇ ئەمدى. ئىجتەنا، يەجتەنى دېگەن مەنىدە. شۇ تېرىۋاتىدۇ باغدا، يەنى بۇ چارۋىچى ئىكەن، نېمە، باغۋەنكەن. شۇنىڭ بىلەن ئالدىردى، مانا بۇ ئابدۇللا شۇنىڭكى قويغاي، مانا ئۇلار ئۈچۈن تەگەن ئاش خورمىنى ئۇ نېمىدە، خورمىزارلىقتا، پىيا. خورما باغنىڭ ئۆزىدە ئۇلار ئۈچۈن ئاش خورمىنىڭ ئۆزى تەرك ئېتىش، قويۇشنى ئالدىردى. ئالدىراپ كەلدى شۇ ئابدۇللا، ۋاھالەنكى ئۇ خورما ئۇ ئابدۇللا بىلەن بىللە ئىدى. يەنى ئابدۇللا بىلەن بىللە خورمىنى بىللە كۆتۈرۈپ شۇ كېتىپ بار دەپ، يۈگۈرۈپ بېرىپ ئائىلەمگە ئاپىرىپ مۇشۇنداق يۈگۈرۈپ قويۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام كېتىپتۇ دەپ. شۇنىڭ بىلەن ئاڭلىدى، ئاندىن كېيىن ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدى. كەلگەندىن كېيىن شۇ ئاڭلىدى بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن گەپچۇ ئاڭلىدى. گەپ قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە. ئاندىن كېيىن قايتتى بۇ ئۆزىنىڭكى ئەھلىگىچۇ قايتتى. مانا ئاشۇ ئۆزىنىڭكى بېغىدا ئاش باغۋەنچىلىك قىلىپ، خورمىنى تېرىۋاتقان، يىغىۋاتقان ئادەمنىڭ جىددىي ئىشىنى ئۆزىنى تەرك ئېتىپ، ئۇ يەردە قويۇپ ياكى ئۆزى بىلەن بىللە ئېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاي كېپتۇ دەپ ئالدىغا چىقىپ قارشىلاۋالغان مۇشۇنداق ئىشلارچۇ بولغان دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن باشقا ئادەملەر قالغان ئىشنى نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە قويدى ئەمدى. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئەييۇ بۇيۇتى ئەھلىنە ئەقرەبۇ دەپتۇ. بىزنىڭكى ئەھلىمىزنىڭكى ئۆيلىرىنىڭكى قايسى يېقىن بىزگە ھازىر دەپتۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەت چۈشتى يا، چۈشكەندىكى بىزنىڭ ئەھلىمىز دېگىنى، يەنى ئاۋۇ دېگىنىمىزدەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاشەدىكى مەدىنە خەلقىنىڭكى ئۆزى ئاساسەن، مانا ئۇ نېمىسى ئانا تەرەپتىن بولغان، چوڭ ئاپىسى تەرەپتىن بولغان بىر تۇغقان. تۇغقان بولغاندىن كېيىن شۇڭا ئابدۇل مۇتتەلىپنىڭكى، مانا ئاشۇ ئابدۇل مۇتتەلىپ، مۇتتەلىپ دېگەن ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئاشۇ ئايالى شۇ. ئۇنىڭكى ئوغلى نېمە؟ ئەبدىت يەنى. ئابدۇل مۇتتەلىپ دېگەن ئۇنىڭ ئىسمى باشقا. بولغاندىن كېيىن شۇ ئېتىباردىن شۇ تۇغقانلىرىمىز دېگىنى شۇ. ئالدى بىلەن تۇغقىنىمنىڭ ئۆيىگە چۈشەي دەپ، ما قارابەت جەھەتتە ئاشۇنداق دەپتۇ. ئۇنداق بولغاندا شۇ تۇغقىنىمىزنىڭ ئۆزىدە قايسى بىزگە يېقىن ھازىر؟ مۇشۇ چۈشكەن ۋاقتىمىزدا دېگەندىن كېيىن، دېدى ئەبۇ ئەييۇب ئەنسارى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەنە يا نەبىياللا. مەن يا ئاللانىڭ پەيغەمبىرى. مېنىڭ ئۆيۈم نېمە؟ يېقىن. مېنى بۇ، مېنىڭ ھويلام. ۋە مېنىڭكى، مېنى بۇ، مېنىڭكى دەرۋازا. دەپ يېقىن شۇ يەردە ئىكەن، دەپتۇ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، فانطلق فهيئ لنا مقيلا. ئۇنداق بولغاندىكىن ماڭ، ئۇندا ماڭ، بىز ئۈچۈن بىر چۈشتە ئارام ئالىدىغان، قەيلۇلە قىلىدىغان بىر جاينى نېمە قىلغىن، ئۇنى ھازىرلا، تەييار قىلغىن، دەپتۇ. قارىغان چاغىمىزدا، مانا، يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، تازا جىڭ چۈش بولۇپ، تازا ئۇنىڭدىكى كەلمىگەننى كىرىپ كېتىپ، ئاندىن كېيىن يەھۇدىي توۋلىغاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئۇلار چىقىدۇ. چىققاندىن كېيىن، يەنى دېمەك، شۇ قەيلۇلىنىڭكى ۋاقتى شۇكەن. بۇ نېمە ئۇ؟ شۇ. ئەمدى ئۇ يەردە قەيلۇلە، مەقىلەن دەيدۇ. مەسىلەن، قالە يەقۇلۇ قەۋل دەپ كەلسە، ئۇ چاغ نېمە ئۇ؟ ئەجۋەب ۋاۋى بولغان بولسا دېدى مەنىدە. ئۇ چاغدا ئەجۋەب يايى بولغان بولسا، قالە يەقىلۇ قەيلۇلەتەن دەپ كېلىدۇ. ئۇ نېمە ئۇ؟ چۈشتىن كېيىن نامازغا بولغان ئارىلىقتا بۇ ئارام ئالىدىغان، ئازراق ئۇخلاپ قىلىدىغان بىر ئادەت بار ئەرەبلەرنىڭكى ئىسسىق بەلباغ رايونلىرىنىڭ ئۆزىدە. بۇ نېمە دەيدۇ؟ قەيلۇلە دەيدۇ. بۇ نېمە؟ مەقىل. يەنى بىز ئۈچۈن قەيلۇلە قىلىدىغان بىر جاينىڭ ئۆزى سېنىڭ ئۆيۈڭ يېقىن بولغاندىكىن ھازىرلاپ قوي، دەپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ياكى دېدى، ئەبۇ ئەييۇب، ئەمدى ماقۇل دەپ، ۋاي، قىلدىم دېدى، بۇ يەر قىسقا ئەمدى. ۋاي، ئۆيگە كىردى، تەييار قىلدىم، قىلدى، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەبۇ ئەييۇب دېدىكى، شۇنىڭ بىلەن، قۇما ئەلا بەرىكەتىللا دەپتۇ. تۇرۇڭلار، مانا ئاللانىڭكى بەرىكىتىنىڭكى قېشىغا. يەنى ئاللا بەرىكىتىنىڭ ئۈستىگە، يەنى ئاللا سىلىگە بەرىكەتلىك. مانا ناھايىتى ياخشى بۇنداق ئادەمنىڭ بولغاندىكىن بەرىكەتلىك بولىدۇ ئەمدى. مانا بەرىكەتلىك بىلەن مۇتتەسىپ بولغان ھالەتتە تۇرۇڭلار. سىلىنىڭ بەرىكەتلىكىڭ بىزگە ماڭا شۇ كەلسۇن، دەپ، مۇشۇنداق شۇ دۇئا قىلىپ مۇشۇ گەپنى شۇ دەپتۇ. مانا مۇشۇنداق دېگەنلىكى ئۈچۈن شۇ ئەبۇ ئەييۇب ئەنسارى رەزىياللاھۇ تائالا قانداق بولغان؟ مۇشۇ بەرىكەتكە چوڭ تۇنجى قېتىم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەدىمى چۈشكەن ئاش ھويلا بولغاندىكىن، مانا ئاشۇنىڭكى ئۆزىدە ئاندىن كېيىن ئۇ يەر نېمە قالىدۇ ئاندىن؟ ئۇ يەر كىچىك يىراق بىر يېرىنىڭ ئۆزىدە ئەنە مەسچىتنى، جايىنى سېتىۋېلىپ، شۇ ئارقىلىق شۇ، ئاشۇ مەسچىت سالاپ شۇ قىلىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا كېلىۋىدى. ئەمدى پەيغەمبەر بۇ يەردە ئارام ئالدى. ئالغاندىن كېيىن، ئۇندىن كېيىن، قوپتى. قوپقاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇنىڭ بىلەن ئۇ يەردىچۇ، يەنە ئۇخلايدىغان يەردە نېمە قىلدى؟ يا سىرتقا چىقىپچۇ كەلدى. كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن، يا بۇ ۋەقە بولغاندىن كېيىن ئىكەن، بولسۇن مەيلى. شۇنىڭ بىلەن، كەلگەندىن كېيىن ئابدۇللا ئىبن سالام، كەلدى. كەلگەندىن كېيىن ئابدۇللا ئىبن سالام يەھۇدىي ئەمدى، يەھۇدىينىڭ كاتتىسى ھەم بېشى. شۇنىڭ بىلەن دېدى ئابدۇللا ئىبن سالام، كېلىپ، گۇۋاھلىق بېرىمەن شۇنىڭكى جەزمەن سىلەر ئاللانىڭكى ئەلچىسى ئىكەنلا، ئەلچىسى. جەزمەن سىلەر ھەقنى شۇ ئېلىپ كېپلا، دەپ گۇۋاھلىق بەردى. مانا لا ئىلاھە ئىللاللا دېمىسىمۇ، مەن سىلىنىڭكى ھەق پەيغەمبەر ئىكەنلىكىگە مەن گۇۋاھلىق بېرىمەن دېيىش ئارقىلىق، چۈنكى ئۇ لا ئىلاھە ئىللاللانى بىلىدۇ. مانا ئاللادىن باشقا بىر ئىلاھنىڭكى يوق، ھېچقانداق بىر ئىلاھ يوق، ئاللادىن باشقا بىر ئىلاھچۇ يوق دېگەنلىكىنى بىلىدۇ، بىلىدۇ. لېكىن ئۇنىڭ بىلەن ئۇ نېمە بولمايدۇ، ئۇ ئادەم مۇسۇلمان بولمايدۇ. ئۇنى بولمايدۇ، ئۇنىڭ بولمايدۇ. شۇ پەيغەمبەر، پەيغەمبەر بولدى. بولغان زاماندا تارتىپ يەتتى. شۇ زامان تارتىپ شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەر قانداق پەيغەمبەرنىڭ ئۈممىتى مانا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېيىشى كېرەك. مانا ئۇ مەن ئاللا بار بىر دەپ بىلىمەن، ئۇ پەيغەمبەر دېمىسەم بولدى دېسە، ئۇ مۇسۇلمان ئەمەس، ئۇ كاپىر. نېمە ئۇ كاپىر؟ شۇ ما يەردە رەسۇلۇللا دېگىنى شۇ. شۇنىڭ بىلەن بۇ گەپنى دېگەندىن كېيىن، جەزمەن يەھۇدىيلار، بىلىدۇ، جەزمەن مەن ئۇلارنىڭكى سەييىدى. مەن ئۇلارنىڭكى بېشى، خوجىسى. ۋە شۇنىڭدەك مەن ئۇلارنىڭكى سەييىدىنىڭكى ئوغلى، ئاتام مۇشۇنداق جەمەتىمىزدە دەيدۇ. ۋە ئۇلارنىڭكى ئەڭ ئالىمى مەن. ۋە ئۇلارنىڭكى ئەڭ ئالىمىنىڭ ئوغلى مەن. مېنىڭ ئاتام ھەم سەييىد، ھەم ئالىم، مەن ئۆزەم سەييىد، ھەم ئالىم. مۇنداق كىشى مەن. بۇ يەھۇدىي بىلىدۇ دەيدۇ ئەمدى. بۇنى بىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇلارنى قىچىسا، ئۇلاردىن سوراپ باقسا مەندىن، مانا ئۇلار مېنىڭكى مۇسۇلمان بولۇشۇمنىڭكى ئالدىدىكى مۇشۇ ئىش قانداقتى دەپ مەندىن بىر سوراپ باقسا بولىدۇ دەپتۇ. دېگەندىكىن، نېمىشقا؟ جەزمەن بۇ يەھۇدىيلار ئەگەر بىلىپ قالسا، ئۇلار شۇنىڭكى جەزمەن مەن مۇسۇلمان بولۇپتىمەن دېگەن بىلىپ قالسا، دەيدىلەر ئۇلار مېنىڭكى ھەققىمدە ئانداق بىر نەرسىكى يوق مەندە. مەندە يوق نەرسىنى دەيدۇ بۇ يەھۇدىيلار. دەپ شۇنداق دېدى. يەنى دېمەك، يەھۇدىينىڭكى ئىچىدە چىققان، ئاتا-ئانىسىدىن تارتىپ يەھۇدىي بولغان، يەھۇدىينىڭكى بېشى بولغان، مۇشۇ ئادەمنىڭ ئۆزى يەھۇدىينىڭكى قانداق بىر مىللەت ئىكەنلىكىنى شۇ ۋاقىتتا ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن. يەھۇدىي دېگەن مۇشۇنداق مىللەت ئەمدى. بۇ ئادەم ئەمەس ئۇلار. شۇ ئادەم ئەمەس بولغانلىقى ئۈچۈن ھازىرقى ئەھۋالغا قارىساق، مانا دۇنيا، پۈتۈن دۇنيا، مۇسۇلمانلارغا كۆزگە ئىلمايدۇ. يېنى تەرەپتىكى ئادەم مۇسۇلمان، ئۇ دۆلەت، بۇ دۆلەت، ھېچقانداق كۆزگە ئىلىپ قويمايدۇ. كۆزگە ئىلىپ قويماي، دۇنيانىڭ ئاكىسى دەپ دۇنيانى سوراۋاتقان شۇ كىشىلەرنىڭ گېپىگە ئۇنىمايۋاتىدۇ. ئۇنىماي قانداق قىلىدۇ؟ ئاغزى دەپ قويسىمۇ ئۇلار، ۋاي دەپ قويسىمۇ، مانا شۇ كۆز ئالدىدا ئاش قىلىۋات، قولىدا بولمىسا ھېچقانداق بىر نەرسە يوق. ئاشۇنداق تۇرغان ئۇ ياش، نېمىنى، كىچىك بالىلار، بوۋاقلارنى، ياشلارنى، قېرىلارنى، ئاياللارنى ئۆلتۈرۈۋاتىدۇ. پۈتۈن دۇنيا نارازى بولۇۋاتىدۇ. بىرلەشمىش دەپ ئاتالغان نېمىدە، مانا ئاتتا، ئاشۇ ئورگاننىڭ ئۆزىمۇ بۇنى توختات، بۇ خاتا دېسىمۇ ئۇنى ئۇنىمايۋاتىدۇ. خەلقئارا دەپ ئاتىلىۋاتقان، مانا ئاتالمىش شۇ سوت مەھكىمىسىنىڭ ئۆزىمۇ بۇ خاتا، سويقىرىم قىلىپ توختات دېسىمۇ ئۇنىمايۋاتىدۇ. بۇ مۇشۇنداق مىللەت بۇ. مۇشۇنداقچۇ مىللەت. مانا پۈتۈن دۇنيانى ئاساس ۋەيران قىلغان، مۇشۇ ھالەتكە ئەكىپ قويغان، بولۇپمۇ ئىسلام دۇنياسى مۇسۇلمانلارنى ۋەيران قىلىپ مۇشۇ ھالەتكە ئەكىپ قويغاندىكى باش نېمىسى، ئارقا سەپتە تۇرىدىغان مانا كۈچ كىم؟ يەھۇدىي. ئەگەر ئوتتۇرا شەرقتە دەيدۇ، بۇ ھېلىقى، بۇ غەربلەرنىڭكى ئوتتۇرىغا قويغان، ئويدۇرۇپ چىققان بىر ئىسىم ئوتتۇرا شەرق دەيدۇ. چۈنكى نېمىشقا؟ ئوتتۇرا شەرق دەپ دېگەن يەرنىڭ ئۆزى بولمىسا ئوتتۇرا شەرقچۇ ئەمەس. ئۇ يەر نېمە؟ ئىسلام دۇنياسى ياكى ئەرەب دۇنياسى دېسە بولىدۇ. نېمىشقا ئەرەب دۇنياسى ئىسلامنى ئۇنىمايدۇ؟ چۈنكى ئۇ يەردە ئەرەب دۇنياسى يا ئىسلام دۇنياسى دېسە، ئۇ يەردە يەھۇدىيدىن ئىبارەت بولغان، ئەرەب بولمىغان، مۇسۇلمان بولمىغان بىر دۆلەت بار. شۇڭا ئۇلارنىڭكى ئايەت قانۇنلاشتۇرۇش ئۈچۈن بۇ يەردە شەرق ئەۋسات، يەنى ئوتتۇرا شەرق دېگەن مۇشۇ ئىستىلاھنى ئادەتتە ئويدۇرۇپ چىقارغان. خەق ئوتتۇرىسى، ھەممىسى ئوتتۇرا شەرق، ئوتتۇرا شەرق دەيدۇ. بۇنى بىلمەيدۇ. بۇنى باشتا ئويدۇرۇپ چىقارغان ئادەمنىڭ ئۆزىچۇ شۇ. يەنى دېمەك، ئىسلام دۇنياسىدا مەن مۇشۇنداق ۋەيران بولۇپ، ئۇنى مۇشۇنداق ئۇرۇش ھالەتكە ئەكىپ قويغان، ئۇلارنىڭكى بېشىغا چىقىۋالغان ھاكىمىيەت تۆپىسىدىكى ئۆزۈم بۇنى مۇشۇنداق ھالەتكە ئەكىپ قويغان كۈچ، مۇشۇ يەھۇدىي ۋە يەھۇدىينىڭكى ئۆزىنى مۇسۇلمانلار ئاجىز بولغاندىكىن قانداق قىلىسەنكىن دەپ، مەن ئاللا تائالا ئۇلارغا بەرگەن ئاشۇ نېمەت ۋە ئۇنىڭ باشقا بايلىقنى ئۆزىنى ئاشۇنداق شوراپ ئالىمىز دەپ، ئوتتۇرىغا قانداقكى بىر يوغان دېڭىز يا كۆلنىڭ ئىچىگە بىر دانە يىلاننى سېلىپ قويغاندەك، مانا يەھۇدىيدىن ئىبارەت بولغان بىلىدۇ بولمىسا، ئاشۇ نېمىلەر، غەربلەر بىلىدۇ بۇنى. ئاشۇنى ئاپىرىپلا ئىسلام دۇنياسىنىڭكى ئاساسىي قەلبى بولغان، ئىككىنچى قەلب بولغان ۋە بىرىنچى قىبلە بولغان جاينىڭ ئۆزىگە بىر دۆلەت ئەكىپ تىكىپ قويدى. بۇ نېمىشقا؟ قانداق قىلىپ قىلىمىز مانا دەپ ئەمەلىي كۈچ يوق. بۇنى قىلىقلىق ھازىر قىلىۋاتىدۇ. مانا مۇشۇ يەردە ھەممە ئىشنىڭ نېمىسى، ئاشۇ يەردىكى يەھۇدىي دۆلەتنىڭكى ئۆزىنى، ئۇنى نېمە قىلىش، ئۇنى مانا داۋاملىق تۇتۇپ تۇرۇش، ئۇنى داۋاملاشتۇرۇش. شۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن ئايەتتە تۇتۇپ تۇرساق، بىكار تۇرماي ئەسكى بولغاندىن كېيىن ئاۋۇ قالغان ئاشۇ ئەرەبلەرنى مۇسۇلمان ئۇرۇپ ئۆلتۈرۈپ تۇرىدۇ. ئۇندىن كېيىن بىز ئايەتتە ھاكەم بولۇپ، يەنى باشقا بولۇپ ئايرىپ قويىمىز. شۇ قىلىشقا ئارقىلىق بۇلار ئاندىن كېيىن بىزگە يۈگۈرۈپ كېلىدۇ، قورال ۋە ئانى قىلە، مانى قىلە دەيدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇلىنىڭكى مانا ئىقتىسادىي ۋە ئۇنىڭدىن باشقا قۇللۇقنى بىز قىلىمىز. بىزگە ياردەم، بىزگىچۇ بېقىنىپ كېلىدۇ. بىز مانداق مۇستەملىكە قىلىمىز. شۇ بىلەن ئۇلارغا بەزى قورالنى بېرىمىز، بەزى بەرمەيمىز، يەھۇدىيغىچۇ تازا ئوبداننى بېرىمىز. مۇشۇنداق قىلىمىز، ئانا بىچارىلەر بىلىنىپ قالىدۇ، بىزگە تېخىمۇ يېقىنلىشىپ كېلىدۇ. مۇشۇنداق قىلىپ باشلايمىز، باشقۇرىمىز دەپ، ما دۇنيانى ئىدارە قىلىۋاتقان، سىيونىست دەۋاتقان كۈچلەرنىڭكى ئاساس ئويدۇرۇپ چىققان مەسىلىسى ئۆزىچۇ شۇ. دۇنيادا، ئىسلام دۇنياسىدا ئاساسىي پروبلېم، چاتاق مانا مۇشۇ يەھۇدىيدىن چىقىقلىق. بولمىسا، مەسىلەن، ئويلاپ باقايلى. مۇشۇ يەردە يەھۇدىي دۆلىتى قۇرۇلمىسۇن. قانداق بولىدۇ؟ ھەممىسى ئىتتىپاق بولۇپ كېتىدۇ، مۇسۇلمانلار. مانا، قانداق قىلغان گەپ؟ ھا، بىر قانچە دۆلەت قۇرۇپ قويۇپ، ئۇنىڭ قېشىغا قويۇپ، ھەي، ما يەھۇدىي بەك ئىشنى قىلىپ كەتتى. ھازىر سىزنى ئۆلتۈرۈۋاتىدۇ، قورال مۇنداق بولۇپ كەتتى، جۇمۇڭلار دەپ قويدى دەپ قويدى. دېگەن، ۋاي بولدى، بىز قورال ئالىمىز دەيدۇ. يەنە بىزنى ساقلاپ بەرسەڭ دەيدۇ. ۋاي، ئەسكىرىڭنى ئەكىرسەڭ دەيدۇ. ھازىر مانا ئىراق ۋە سۈرىيەدىكى ئەسكەرنىڭ كىرىش سەۋەبى شۇ. شۇ، شۇ. بۇنىڭكى ئەكىرىشى شۇ. ئاشۇ مىكروبلارنىڭكى سەۋەبىدىن بۇ يەنى ياخشى ئوبدان مۇسۇلمان ئالداپ ئەچىقىپ، ئىسلامىي دۆلەت قۇردۇق دەپ ئەكىپ قويۇپ، ئاندىن كېيىن ئەسكىرىنى ئەكىپ ئاشەگە توختىتىپ، ئانا قانداق قىلىدۇ ھازىر؟ ئاشۇ بىچارە مۇسۇلماننىڭ ئۆزىنىڭ زېمىنى چىققان، ھېچقانداق بايلىقىنى بەرمەي، تالان-تاراج قىلىپ ئېلىپ كېتىپ بارىدۇ. مۇشۇنداق ئويناۋاتىدۇ ئەمدى. بۇ نېمە؟ ئەگەر ئاش يەھۇدىي بولمىغان بولسا، بۇنداق ئىشچۇ بولمايتتى. ئىتتىپاق بولاتتى. ھەممىسى بولۇشى مۇمكىن ئەمدى. كۆرۈنۈش شۇ. دېمەك، يەھۇدىينىڭكى ئەھۋالى مۇشۇنداق ئېغىر دەرىجىدە، بۇ نېمە ئۇ؟ مىكروب. دۇنيادا يېڭى زاماندا، يېڭى دەۋرنىڭ ئۆزىدە ئاساسەن ئەسكى ئىشنىڭكى ئارقىسى كىم چىقىدۇ؟ يەھۇدىي چىقىدۇ. بۇنىڭكى، چۈنكى بۇنداق چىقىشى، بۇنىڭكى دىنىي ئېتىقادى بەك مۇھىم، پىكرى. بۇنىڭكى ئېتىقادىدا بىزدىن باشقا مىللەت، بۇ ئاساسەن بىر ئەرەبلەرنى دەيدۇ، بىزدىن باشقا مىللەتلەرنىڭكى ھەممىسى بىزدىن قۇل بولۇشقا لايىق، بىز قۇلىمىز. ئاللا مۇشتاق ياراتتى دەيدۇ. يەنى نېمە؟ ياھۇ. ياھۇ دەيدىغان نېمە بار؟ دەيدۇ، ئاللا دەيدۇ. شۇ ئاللانىڭكى ئۆزى قالغان مىللەتلەرنى، بىز يەھۇدىيدىن باشقا بولغان قالغان خەلقلەرنىڭ ھەممىنى قۇل بولۇپ ياراتقان. ئۇنداق بولغاندىكىن، بۇ قۇل بولغاندىكىن، ئۇنىڭ قولىدىكى مالنىڭكى ئۆزىنى سەن قانداق بىر شەكىلدە بۇلاپ ئالامسەن، ئۇرۇپ ئالامسەن، ئۆلتۈرۈپ ئالامسەن، ئالداپ ئالامسەن، قانداق ئىشلەتسەڭ بۇ ھالال دەيدۇ. بۇ دىنىي مەسىلە. دىنىي ئېتىقاد قىلغاندىن ھالال بولغاندىكىن، ھە، ئالساق بولىدىكەن دەپ ئادەم قىلىۋېرىدىغان گەپ. بۇنىڭ ئېتىقادى شۇ. ئەمما بۇلار ئۆز ئىچىدە بىر-بىرىمىزنى مۇنداق ئۇرۇشساق، ئۆلتۈرسەك، بۇلىساق، رىبا قىلساق، ئۆسۈم قىلىپ مۇنداق قىلساق، ئېۋالساق، بۇ ھارام دەيدۇ. بۇ ئۇنسۇرىيەت، بۇ ئەشەددىي ئۇنسۇرىيەتتىن ئىبارەت بولغان ئىرقچىلىق بۇ يەھۇدىي مىللىتىدە بار. دۇنيادا شۇ ئىرقچىلىقنىڭ ئاساس مەنبەيى مۇشۇ يەردىن چىقىپ چىققان. مانا، ئىككىنچى دۇنيا ئۇرۇشى، گىتلېرنىڭ ھەممىسى مۇشۇ يەردە چىققىدەك. نېمە ئۇ؟ ئۆزەمنىڭ مىللىتى دەيدۇ. ھەي، ما دۇنيادا ھازىر قاراپ باقايلى، ئۆزىنىڭكى يۈز نەچچە بىر ئادەمنى تۇتۇۋەپتىكەن. ئاش ئادەمنى قوغدايمەن دەپ، ئۇنىڭ قارشىلىقىدا نەچچە مىڭ ئادەمنى ئۆلتۈرۈپ، نەچچە يۈز مىڭ، نەچچە مىڭ ئادەمنى ئاشۇ نېمە قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا يارىدار قىلىپ، مانا پۈتۈن بىنانىڭ ھەممىنى ۋەيران قىلىپ تىقتۇق. چۈنكى بۇ يۈز نەچچە ئادەم نېمە، يا نەچچە يۈز مىڭ ئادەم نېمە، ئۆلتۈرگەن ئادەم شۇ تارىختىن بۇيان ناھايىتى جىق، نەچچە يۈز مىڭ ئادەمنى سۈرگۈن قىلىپ چىقىرىۋەتتى. ئاش مىللەتنىڭ قارشىلىقىنى ئانى قىلىمەن دەپ بۇ ئىرقچىلىق. بۇ ئىرقچىلىقنىڭ ئۆزى بۇ نېمە؟ ئاساسىي دۇنيادا ۋەيران قىلىۋاتقان مانا پىكىرنىڭكى بىرسى، مانا مۇقىمسىز ئەكەلتۈرگەن نېمىسى بۇ، شۇ، شۇ. ئۇنداق بولغاندىكىن بۇلارنىڭكى خۇسۇسىيىتى شۇ. بۇنى نېمىشقا ئۇنداق قىلىدۇ؟ چۈنكى ئاللا تائالا مۇشۇنى ئۆرنەك قىلىش ئارقىلىق سىز بۇنداق بولۇپ قالماڭلار دەپ شۇ قۇرئانى كەرىمدە لەنەت قىلىندى. مانا بۇلار ھالاك قىلىندى. بۇنى دېگەن ئەسكى كىشىلەر دەپ، مانا بۇ كىشىنى بىزگە كۆرسىتىۋاتىدۇ. شۇڭا شۇ. شۇڭا مانا، ما ئابدۇللا ئىبن سالام دېگەن ئادەم ئاشۇ يەھۇدىينىڭكى بېشى ئىكەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. بۇ ئادەم ئۆزى دەپتۇ ئەمدى. بىز دېمىدۇق بۇنى. شۇنىڭ بىلەن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇلارغا ئادەم ئەۋەتتى. تۇنجى قېتىم مانا مەدىنەمگە كەلگەن ۋاقىتقا ئىش بوپتۇ. شۇ ئۇلار ھە ماقۇل دەپ بۇ يەھۇدىيمۇ كېلىدۇ ئەمدى. بەنۇ نەزىر، بەنۇ قۇرەيز، بەنۇ قاينۇقا دېگەن مۇشۇ يەھۇدىيلار. شۇلار كېلىدۇ. شۇڭا بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كىرىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام كىرگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا دەيدىكى، ھەي يەھۇدىي جامائىتى! ۋايلەكۇم! ۋاي سىلىگە! ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى دېيىشى، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەدىنەگە كەلگەندىن كېيىن يەھۇدىينىڭكى ئەسلى تەۋراتتىمۇ، مانا ئۆزىدىن كېيىن كېلىدىغان بىر پەيغەمبەرنىڭكى ئەھمەد ۋە ئۇنىڭدىن باشقا مانا نېمە ئۇ؟ مۇنتەزىر، مەسىھ پەيغەمبەر دەيدىغان، كۈتۈپ تۇرىدىغان بىر پەيغەمبەر دېگەن ئۆز ئوتتۇرىسىدا بۇ ئېتىقادىدا بار. ھازىرغا قەدەر بار. ھازىرغا قەدەر بار. بۇنى بولغاندىن كېيىن پەيغەمبەر كەلگەندىن كېيىن شۇ پەيغەمبەر ۋاي يەھۇدىيلار دەپ كەلدى شۇ. ھازىر مانا پەيغەمبەر كەلدى، نېمە ئۈچۈن نېمە قىلمايسىلەر؟ مانا بۇنىڭغا ئىشەنمەيسىلەر دېگەن گەپ. ۋاي سىلىگە، ئىتتەقۇللا، ئاللادىن قورقۇڭلار. ئەمدى بۇ يەردە ئاللادىن قورقۇڭلار دەپتۇ. ئەسلى بۇلارغا تەۋھىد ۋە ئىماندىن گەپ قىلىش كېرەكتى. لېكىن بۇلار ئۇنىڭكى ئەسلى ئېتىقادىدا تەۋھىد بار. تەۋھىدنىڭ ئومۇمىيسى بولمىسا، ئاساسىي جەھەتتىن بۇ بار. ئەمما شۇنىڭ ئىچىدە مەلۇم، يەنى پىرقىلارنىڭ ئۆزى بۇنى ئېزىپ، مانا ئاللانىڭ ئوغلى بار ئۇزەير ۋە ئۇنىڭدىن باشقا ئاللاغا لايىق بولمىغان سۈپەتنى دەيدىغانلىرىچۇ بار. ئەمدى كۆپ سانلىق بۇلار دېدى، شۇ ۋاقىت ئۆزىدە بۇ ئاللانىڭكى تەۋھىد ئىمانىغا، تەۋھىد ئاساسىغا قارىغان بىر ئېتىقادى بار. شۇڭا بۇ يەردە ئۇنى دېمەي، شۇ ئاللادىن قورقۇڭلار، سىلەر ئېتىقاد قىلىۋاتقان، يەنى يەككە يېگانە ئىگە، نېمە بولغان، ئاللا بولغان بۇ زاتتىن قورقۇڭلار دېگىنى شۇ. شۇنىڭ بىلەن قەسەم ئاللاغىكى، مانا ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق. جەزمەن سىلەر بىلىسىلەر، شۇنىكى جەزمەن مەن ئاللانىڭكى ئەلچىسىدۇرمەن، ھەق بولغان ھالەتتە. يەنى بۇ نېمە ئاللانىڭ ئەلچىسى پەيغەمبەر ئىكەنلىكى بۇ ھەق. يەنى بۇ ھەققەن دېگەن نېمە؟ مانا مەسدەر. مەسدەر يەنى بۇنىڭكى ئامىلى نېمە قىلغان؟ چۈشكەن نېمە ئۇ؟ چۈشۈپ كەتكەن نېمە دەيمىز ئۇنى؟ مانا، مەسدەر دەيمىز ئەمدى. يەنى ھەققە ھەققەن. يەنى مېنىڭ پەيغەمبەر ئىكەنلىكى ھەق بولدى، ھەق بولماقلىقى. دېگەنچۇ گەپ. يەنى مېنىڭكى ئاللانىڭ پەيغەمبەر ئىكەنلىكى مۇتلەق ھەق. بۇنى نېمە قىلىسىلەر سىلەر؟ بىلىسىلەر. ۋە جەزمەن مەن سىلىگە ھەقنى نېمە قىلدىم؟ ئېلىپ كەلدىم. يەنى ھەق ئىسلام دىنىچۇ ئېلىپ كەلدىم. ئۇنداق بولغاندىكىن مۇسۇلمان بولۇڭلار دېدى. يەھۇدىيلار. دېگەندىكىن ئۇلار دېدىكى، ما نەئلەمۇ. بىز بىلمەيمىز ئۇ گەپنى. سەن ئۇ ئىسلام، مەن ھەقنى ئېلىپ كەلدىم، مۇسۇلمان بولۇڭ دېگەن گەپنى بىلمەيمىز دەپ تۇرۇۋالدى. ئەسلى بىلىدۇ. مانا مۇشۇنداق كاززاپ بۇ مىللەت. شۇڭا بۇلارنىڭكى ئاغزى چىققان نەرسىنىڭ ئۆزىگە ئىشەنگىلى بولمايدۇ. ھازىر بولغان دىپلوماتىك مۇناسىۋەت شۇ. يەھۇدىي بىلەن ئىسرائىل بىلەن ئاشۇ يەردە بولۇۋاتقان پەلەستىن ۋە ئۇنىڭ باشقا دۆلەتنىڭ ئوتتۇرا كېلىشىمى بار. شۇ كېلىشىم ھېچ كۆزگە ئىلمايدۇ. ھېچ كۆزگە ئىلمايدۇ بۇ. ئاغزى چىققان گەپنىڭ نېمىسى يوق. پەقەت ئۆزىنىڭ مەنپەئەتى بولسا ھەر قانداق ئىشنى قىلىدۇ. بۇنىڭكى نېمىسى؟ قۇرئانى كەرىمدە ئاللا مۇشۇنداق دەيدۇ. بۇ توغرىدا بۇنىڭ. قالاپ تۇرۇپ بىلىپتۇ، بىلىدۇ، ئەمما بىلمەيمىز دەۋاتىدۇ، قالاپ تۇرۇپلا. دېگەندىكى دېدىلەر ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. بۇ گەپنى ئۈچ قاتار دېدى. ياق، بىز بىلمەيمىز بۇ گەپنى. نېمە دېگەن گېپىڭ بۇ؟ دەپتۇ. بىلمەيمىز دېگەن. ئۇ گەپنى بىلىدۇ. بىلىپ تۇرۇپ بىلمەيمىز دېگەنلىك نېمە دېگەن گەپ ئەمدى بۇ؟ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەندىن كېيىن ئۇنى بولغاندىن كېيىن ماقۇل دەپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەييۇ رەجۇلۇن فىكۇم ئابدۇللا ئىبن سالام. سىلىنىڭكى ئىچىڭدىكى ئابدۇللا ئىبن سالام قانداقراق ئادەم؟ دەپتۇ. دېگەندىكىن ئۇلار دەپتىكى، ۋا، شۇ دېگەن بىزنىڭ سەييىدىمىز، سەييىدىمىزنىڭ بالىسى، بىزنىڭكى ئەڭ ئالىمىمىز، ئەڭ ئالىمىمىزنىڭكى، مانا ئەھلى ئىلمىمىزنىڭ بالىسى بۇ. مۇشۇنداق كاتتا ئادەم بۇ، دەپتۇ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، خەۋەر بېرىڭلار، ئەگەر مۇسۇلمان بولۇپ قالسا نېمە دەيسىلەر؟ دېگەندىكىن ئۇلار دېدىكى، ھاشا لىللا، ھاشا لىللا دەيدىغان ئەرەبنىڭ نېمىسى بار شۇنداق. ۋاي ياق، خۇدايىم ساقلىسۇن، ئۇنداق نەرسە بولۇپ قالمايدۇ، دەپتۇ. دېگەندىكىن، مانا، ھاشا لىللا، ھاشا لىللا، ما كانە لىيۇسلىم، ئۇ بولمىدى تاشۇكى مۇسۇلمان بولغان. يەنى مۇسۇلمان بولۇشى بولغان ئادەم ئەمەس بۇ. خۇدايىم ساقلىسۇن، ئۇ مۇسۇلمان بولمايدۇ، دەپتۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەفەرەئەيتۇم ئىن ئەسلەمۇ. خەۋەر بېرىڭ، ئەگەر مۇسۇلمان بولۇپ قالسا قانداق قىلىسىلەر؟ دېگەندىكىن دېدىلەر ئۇلار، ھاشا لىللا، ما كانە لىيۇسلىم، دەپتۇ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچىنچى قېتىم، يەنە ئەگەر مۇسۇلمان بولۇپ قالسا قانداق قىلىسىلەر دېگەندىكىن دېدىلەر ئۇلار، ھاشا لىللا، ما كانە لىيۇسلىم. مانا ئاللا ساقلىسۇن، مانا ئاللا ساقلايدۇ. ھاشا دېگەن گەپ، مانا ئەمەس دېگەن گەپ، خالىي دېگەن گەپ. يەنى ئاللا بۇنى ئەمەس قىلىدۇ، يەنى ئۇنى ساقلايدۇ، قىلمايدۇ. نېمە؟ ما كانە لىيۇسلىم. بۇ مۇسۇلمان بولۇش ئۈچۈن بولمىدى بۇ ئادەم. يەھۇدىي بولۇش ئۈچۈن، داۋاملىق يەھۇدىي بولۇپ قېلىش ئۈچۈن بولغان ئادەم بۇ، دېگەن گېپى. دېگەندىكىن شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا ئىبنى سالام، ئۇخرۇج ئەلەيھىم. ئەي ئىبن سالام، بۇلار چىق دەپتۇ. يوشۇرۇپتىكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەت كېلىشنىڭ ئالدىدا. شۇنىڭ بىلەن ئابدۇللا ئىبن سالام چىقتى. چىققاندىن كېيىن مانا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەي يەھۇدىيلار، يەھۇدىيلار جامائىتى، ئاللادىن قورقۇڭلار. مانا ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق. جەزمەن سىلەر بىلسە، جەزمەن بۇ، يەنى ئۆزىنى، ياكى بولمايدۇ ئابدۇللا سالام چىقىپتۇ. ئابدۇللا سالام دېگەن گېپى ئىكەن. ئابدۇللا سالام چىقتى، چىققاندىن كېيىن دېدى، ھەي يەھۇدىيلار جامائىتى، يەھۇدىي دەۋاتقان گېپى. ئاللادىن قورقۇڭلار، قەسەم ئاللاغىكى، ئاللادىن باشقا ھېچقانداق بىر نېمە يوقتۇر، ئىلاھچۇ يوقتۇر. جەزمەن سىلەر بىلسە، جەزمەن بۇ ئاللانىڭكى پەيغەمبەر دېگەنلىكىنى سىلەر بىلىسىلەر. چۈنكى ئۆز ئوتتۇرىسىدا، ھەتتاكى كەلگەن ۋاقىت ئۆزىدە ھەم شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بولۇشنىڭ ئالدىدىمۇ شۇ مەككە، شۇ مەدىنەنىڭ ئۆزى ياشاۋاتقان يەھۇدىيلارنىڭ ئوتتۇرىسىدا ۋە يەرلىك شۇ يەسرەب خەلقىنىڭ ئوتتۇرىسىدا ئۇرۇش تالاش بولىدىكەن. داۋاملىق ئۇلار نېمە دەيدىكەن؟ خەپ توختاپتۇ. بىز ئۇزاق قالماي مۇشۇ مۇنتەزىر بىر پەيغەمبەر كېلىدۇ. بىزنى قۇتقۇزىدىغان بىر پەيغەمبەر كەلگەن ۋاقتىمىزدا سېنى قانداق قىلىدىكەنمىز؟ سېنى ئاشۇنداق ھازىر بوزەك قىلىۋالساڭ بىزنى، بىز ئانداق قىلىمىز، مانداق قىلىمىز. داۋاملىق دەيدىغان گېپى شۇ. داۋاملىق دەيدىغان گېپى. بۇ ئېتىقادىدا بار بۇ. شۇڭا ما يەردە سىلەر بۇنى چۈ بىلىسىلەر، بۇ ھەقىقىي پەيغەمبەر ئىكەنلىكىنى دېگىنى شۇ. كەلگەندىن كېيىن. ۋە جەزمەن، مانا بۇ پەيغەمبەرنىڭ ئۆزى مانا ھەقنى نېمە قىلدى؟ ئېلىپ كەلدى. دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، كەزەپتە، يالغان گەپ قىلدىڭ سەن دەپتە. مۇنداق خەلق. يا بۇنىڭدا بىر ئادەم دېسىمۇغۇ بىر گەپ، يا ئىككى-ئۈچ ئادەم. پۈتۈن ئومۇمىيسى بىراقلا بىر ئادەم ئاغزىدەكلا يالغانچىلىق قىلدىڭ دەپتۇ. بۇ يەردە يالغانچىلىق قىلىش بىر ئادەمنىڭكى يەككە ئېتىبارى بىلەن ئۇ چاغدا مۇمكىن. بىر جەمئىيەتتە بولىدۇ. ھە، نېمە؟ بىر ئادەم يا ئىككى ئادەم يالغانچى گەپ قىلغان بۇنداق. ئەمما بۇ جامائەت شەكلىدە، كوللېكتىپ شەكىلدە بۇنداق بىر ئەسكى ئەخلاقنىڭ ئۆزىدە بولۇشنىڭ ئۆزى، دېمەك، بۇ مىللەت، بۇ توپلۇلۇق، يەنى بۇ توپلۇم، يەنى كوللېكتىپ قانداق ھالەتكە يېتىپتۇ؟ ئەڭ ناچار ھالەتكە يېتىپتۇ دېگەن گەپ چىقىدۇ. مۇشۇ شۇ. شۇڭا ئۇنىڭدىكى پەيغەمبەر ئۇلارنى نېمە قىلىۋەتتى؟ چىقىرىۋەتتى. يەنى چىقىپ، چىقىشە دەپ چىقىرىۋەتتى دەيدۇ. مانا مۇشۇ كۈندىن باشلاپ، پەيغەمبەر مەككىدىن مەدىنىگە كەلگەن كۈندىن باشلاپ، يەھۇدىينىڭكى ئۆچمەنلىكى مۇشۇ يەردە باشلىنىدۇ. تۇنجى قېتىم قىلغان گەپ ئەمدى. شۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قارشى بولغان كۈچ بىلەن بىرلىشىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئىسلامغا قويغان، قارشى بولغان بارلىق ئەرەبلەرنىڭ ئەتراپىدىكى ئاشۇ كۈچلەرنى توپلاپ، مانا ھازىرقىدەك يەھۇدىي توپلايمەن دەۋاتىدۇ، ئىسلامغا قارشى، ھاماسقا قارشى. ئۇنىڭ تەتبىق قىلدىم دەيدۇ، كىرىشتىم دەيدۇ، ھەممىسى نېمە؟ ئاشۇ مۇسۇلمان ھەقىقىي مانا تەقۋا مۇسۇلمانلارنىڭكى مۇئمىنلارغا قارشى بولغان ھاماسقا قارشى نېمىنى قىلىۋاتىدۇ ئەمدى. مانا مۇشۇنداق قىلىدۇ. شۇنداق قىلىش ئارقىلىق قانچە قېتىم نېمە قىلدى ئۇلار؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەن ۋاقتىدا بولمىسا بۇلارنى ئوقۇپ ئالمىغۇچە بۇ ئىش بولغاندىن كېيىن ئاندىن كېلىشىم قىلىدۇ. بىز بىر-بىرىمىز بىلەن نېمە قىلىمىز؟ بىر-بىرىمىز بىلەن ئۇرۇشمايمىز، تىللاشمايمىز، بىر-بىرىمىزگە ھەرگىز دۈشمەنلىك قىلىشمايمىز. ئەگەر سىرتتىن بىر ئادەم دۈشمەنلىك قىلسا ھەرگىز ياردەم بېرىشمەيمىز، تىنچ-ئامان ياشايمىز دەپ. مۇشۇنىڭغا قارشى بۇلار بىر قانچە قېتىم مەككە مۇشرىكلىرى بىلەن ۋە ئۇنىڭدىن باشقا ئەتراپىدىكى كاپىرلار بىلەن بىرلىشىپ، مانا ئىسلام تېخى بىخ ئۇرۇۋاتقان، يېڭىدىن كۆكلەپ چىقىۋاتقان ئىسلام دۆلىتىگە ۋە مۇسۇلمانلارنى كۈنسېرى ئاۋۇۋاتقان ئاشۇنى يوقىتىمىز دەپ ئاشۇنداق زىيانكەشلىك شۇ قىلىقلىق. شۇنداق قىلىقلىق. بىزگە يېتىپ كەلگەن مەلۇمات ناھايىتى ئاز، بىر قىسىم. ئەمما ئۇنى شۇ چاغدا تەسەۋۋۇر قىلساق، ھازىر ئەھۋال ناھايىتى ئېغىر. ھەتتاكى مانا قانداق شۇ كېلىشىم بار تۇرۇقلۇقۇن، ئىتتىپاق تۈزەپ تۇرۇقلۇقۇن، مانا خەندەك ئۇرۇشى دېگەن ئەھزاب ئۇرۇشىنىڭ ئۆزىدە قوزغىغان ئادەملەر مۇشۇ. ۋاي، بۇ نېمە قىلىپ كەتتى؟ كېلىڭلار، بىز ھەممىمىز بىراقلا ھۇجۇم قىلىپ، مۇشۇنداق قىلىۋاتىمىز دەپ. شۇ كۈچكە يېتىپ ئەكەلگەن ئادەملەر شۇ. ھازىرقى ئۇرۇشتىكى كۈچكە يېتىپ مۇسۇلمانلارغا، ئىسلامغا ھەقىقىي مانا مۇسۇلمانلارغا قارشى ئۇرۇشنى قوزغاپ چىققان كۈچ يەنە ھازىر مۇشۇلار. شۇ، شۇ. بۇ ئوخشىمايدۇ بۇ، توختىماي. يەنە دېمەك، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىش جەريانىنىڭ ئۆزىدە مانا مۇشۇنداق ئىشلارچۇ بولغانتى دەيدۇ ئەمدى ئەنەسنىڭكى قانلىمىسىدە، رىۋايىتىدە. دېدى ئىبن جۈرەيج، خەۋەر بەردى ماڭا ئۇبەيدۇللا ئىبن ئۆمەر. بۇ ئادەم بولسا ناپىدىن، يەنى ناپىدىن دېگىنى، يەنى ئىبنى ئۆمەردىن. ئىبنى ئۆمەردىن، ئىبنى ئۆمەر بولسا ئۆمەر ئىبن خەتتابتىن. بۇ يەردە ئەمدى ناپىدىن، يەنى ئىبنى ئۆمەردىن دېگىنى، چۈنكى ناپى دېگەن بۇ ئادەمنىڭ ئۆزى ئۆمەر رەزىياللاھۇ تائالا تاپالماپتىكەن. ئۇ شېھىت بولۇپ كەتكەندىن كېيىن تۇغۇلغان بىر ئادەم شۇ ئىكەن. ئۇنداق بولغاندىكىن شۇڭا ئىبنى ئۆمەردىن، يا ئابدۇللا ئىبنى ئۆمەردىن رىۋايەت قىلدى بۇ ھەدىسنى دېمەكچى. ئەگەر ناپىنىڭ ئۆزى ئۆمەردىن رىۋايەت قىلدى دېگەن بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇ ھەدىسنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ مۇنقەتى. مۇرسەل، مۇنقەتىچۇ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە، نېمە؟ تۇتاشمايدۇ. چۈنكى ناپى ئۆمەردىن رىۋايەت قىلدى دېگەنكىن، ناپىنىڭكى ياشاش دەۋرى بىلەن مانا ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ياشاش دەۋرى ئوخشاش ئەمەس. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئاللىماقاچان نېمە بولغان؟ مانا ۋاپات بولۇپ كەتكەن، شېھىت بولۇپ كەتكەن. ئۇندىن كېيىن ناپى تۇغۇلۇپ، ئاندىن كېيىن چوق بولغان. ياكى بولمايدۇ، بولغان بولسا باشقا بىر يەردە ئۇنى كۆرۈشمىگەن. بۇ ئېنىق. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ئىمام بۇخارىي شۇڭا ئىبنى ئۆمەر دەپ، ما يەردە، يەنى دەپ، بۇ يەردە، ئۆمەردىن رىۋايەت قىلدى دېگەن بولسا، مەن ئابدۇللا ئىبنى ئۆمەردىن رىۋايەت قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى شۇ، شۇ. دېدى، بۇ ئابدۇللا ئىبنى ئۆمەر بىرتى پەرز قىلغان ئىدى. يەنى مۇئەييەن، مانا ئۆلچەم، مۇئەييەن، مانا، نېمە؟ مانا ياردەم. ئايلىق ياردەم بەكىتكەن ئىدى. مانا كىم؟ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەۋۋەلقى مۇھاجىرلارغا. ئەۋۋەلقى مۇھاجىرلار دېگەن كىم؟ ئەۋۋەلقى مۇھاجىرلار دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىپ كەلگەندىن كېيىن، مانا 16، 17 جەريانىدا بەيتۇل مۇقەددەسكە قاراپ ناماز ئوقۇيدۇ. شۇ بەيتۇل مۇقەددەسكە قاراپ ناماز ئوقۇغاندىن كېيىن 16، 17 ئاي، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن مانا بەيتۇللاغا، كەبىگە قاراپ ناماز ئوقۇ دېگەن ئايەت چۈشۈش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ مۇسۇلمانلار مانا جەنۇب تەرەپكىچۇ قاراپ ناماز ئوقۇيدۇ. چۈنكى مەدىنە مەككىنىڭكى نېمىسىدە؟ شىمال تەرىپىدە. مەدىنەنىڭ جەنۇب تەرىپىدە. بۇ نېمە؟ بەيتۇل مۇقەددەس مەدىنەنىڭكى شىمال، نېمە؟ غەرب تەرەپتە. يەنى شىمال تەرەپتە. ئۇنداق بولغاندىكىن شۇ يەرگە ئىككى قىبلىگە ناماز ئوقۇغان شۇ مۇھاجىرلارنىڭ ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ ئەۋۋەلقى مۇھاجىرلار دەپ ئاتىلىدۇ. ئىستىلاھتا شۇ. شۇنىڭ بىلەن مانا ئەبۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئۆزى خىلاپەت بولغان دەۋرنىڭ ئۆزىدە مانا پەرەزە دېگىنى بەيتۇل مالدىن، ئىسلام دۆلىتىنىڭكى خەزىنىسىدىن مانا ھەر بىر ئادەمگە تېگىشلىك ئايدا بېرىلىدىغان مانا ياردەمچۇ بەكىتىپتىكەن. بەكىتىپتىكەن. ئىسلام دىنىنىڭكى، مانا ئىسلام دۆلىتى قۇرغان ۋاقتى شۇنىڭ ئۈچۈن ئۆمەر رەزىياللاھۇ بەكىتىپتىكەن. شۇ بەكىتىپ ھەر بىر پۇقرانىڭ ئۆزىگە ھەر ئايدا مەلۇم دەرىجىدە، مانا مۇھاجىرلارغا 4000، ھەر ئايدا ياكى تۆت ئادەمگە 4000 بولغان بولسا، تۆت دېگەن ھەر بىرسىگە 1000 دىرھەمدىن مۇشۇنداق بېرىشنى مۇقىملاشتۇرۇپتىكەن. يەنى نېمە بۇ؟ سوتسىيال ياردەم. يەنى ئىجتىمائىي دۆلەتنىڭكى شۇ چاغنىڭ ئۆزىدە ھەر بىر ئادەمنىڭ پۇقراسىغا بېرىدىغان ياردەمنىڭ ئۆزىنى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ شۇ ۋاقىتتا يول قويغان. قويۇپ شۇ گەپنى دەيدۇ. شۇ قويغان ۋاقتىدا مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ئەۋۋەلقى مۇھاجىرلارغا 4000 دىرھەم قويغان تۆت ئادەمدە. يەنى تۆتتە دەيدۇ. تۆتتە دېگىنى، ئەمدى ھەر تۆتتە 4000 قويغاندىن كېيىن، يەنى ھەر بىر ئادەمگە نورمالدا نېمە؟ 1000 دىرھەم دېگەن گەپ بولىدۇ. ياكى بولمايدۇ، 4000 دىرھەم، 4 دىرھەمدە، تۆتتە دېگىنى، يەنى 4 ئايدا ياكى 4000 دىرھەم دېگەن گەپنىڭ نېمىسى بار؟ ئېھتىمالىچۇ بار. ئۇنداق بولغاندىكىن، يەنى دېمەك، ھەر ئايدا ئەۋۋەلقى مۇھاجىر، تۇنجى قېتىم مۇسۇلمان بولۇپ مەككىدە كەلگەن كىشىلەرنىڭ ئۆزىگە، مانا قىبلە مەككىگە يۆتكىلىشنىڭ ئالدىدىكى مەككىدىن كەلگەن كىشىلەرنىڭ ئۆزىگە بۇ نېمە بولغان؟ مانا 4000 دىرھەم ھەر ئايدا ياكى 1000 دىرھەمنىڭ ئۆزى بېرىشنى بەكىتىپتىكەن. پەرەزە دېگەن شۇ، خەزىنىدىن. ۋە پەرز قىلىپ مۇقىملاشتۇردى. مانا بەكەتتى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئىبن ئۆمەر ئۆزىنىڭ ئوغلىغا. 3500نى قىپتۇ. 3500 قىپتۇ. بولمىسا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئۆزىنىڭ ئاتىسى بىلەن كەلگەن بىر ئادەم. بۇمۇ نېمە؟ ئەۋۋەل مۇھاجىر قاتارىدىن. شۇنىڭ بىلەن دېيىلدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا. بۇ ئابدۇللا ئىبن ئۆمەرمۇ مۇھاجىر ئەۋۋەلنىڭ قاتارىدىن. بۇنىڭ 4000ى بەر دېيىلىپتۇ. باشقا ھازىر بولسا قانداق بولىدۇ؟ بىر ئادەم مەسئۇل بولۇپ قالسا، ئۆزۈڭ بالىۋاقىت تۇغقىلىغۇ دەپ ئالدىن ئالا بىرىنى بېرىۋېتىپ، ئاندىن كېيىن مانداق ھالەتتە ھازىر. مانا بۇ مەيلى كاپىرغۇ شۇنى قىلىدۇ، مانا مۇسۇلمان دەۋاتقان ئادەمنىڭ ئۆزىمۇ، ئىش بېشىدىكى ئادەمنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى يېقىن تۇغقانلىرى ئاساس نېمە قىلىدىغان شەخسىيەت مەنپەئەتى شۇ بار. بۇنىڭ بىلەن ئەخلاق بۇزۇلۇپ كېتىشلىك. مانا ئۆمەر رەزىياللاھۇ شۇنداقچۇ، ئۆزىنىڭ بالىسى تۇرۇقلۇقىدا 3500 قىپتۇ. قالغانلار دەپتۇ، ۋاي ئۆمەر، سېنىڭ ئوغلۇڭ دېگەن بۇمۇ ئەۋۋەل مۇھاجىرىن قاتارىدا تۇرسا، نېمە ئۈچۈن تۆۋىڭنى بەرمەيسەن؟ دېگەندىن كېيىن، نېمە ئۈچۈن كەمەيتتىڭ سەن شۇ ئابدۇللا ئىبن ئۆمەرگە تۆمىڭدىن نېمە ئۈچۈن ئۈچ يېرىمىنى قىلىپ قويدۇڭ؟ دەپتۇ. تېخى ئۇ ئادەم قوپۇپ، مانا مېنىڭ بالام بولغاندىكىن دەپ 4000 ئەمەس، 5000، 10000 بېرىش كېرەكتى. بىزنىڭ ھازىر ئەقلىمىز بويىچە. شۇ دەپتۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا. ئىننەما ھاجەرە بىھى ئەبۋاھۇ. پەقەت مېنى ھىجرەت قىلدى شۇ ئابدۇللا بىلەن ئۇنىڭكى ئاتا-ئانىسى. ئاتا-ئانىسى بىللە ھىجرەت قىلغان. ئۇ كىچىكتى، ئاتا-ئانىسى نېمە ئىدى؟ چوڭتى. ئۇنداق بولغاندىن كېيىن، ھىجرەت قىپتۇ توغرا. ئۇنىڭ نېمە يوق. ئەمما ھىجرەت قىلىشتا، چوڭ ئۆزى يالغۇز قىلماپتۇ. ئاتا-ئانىسىغا ئەگىشىپ قىپتۇ. ئەگىشىپ قىلغاندىن كېيىن، ئۇنىڭكى مەرتىۋىسى ئۆزى بىۋاسىتە ھىجرەت قىلغان ئادەمدىن نېمە؟ تۆۋەن. ئەگىشىپ قالغاننىڭ ئەرزى تۆۋەن بولىدۇ. ئەگەشكەنلەرنىڭ تۆۋەن بولىدۇ، باشتا باشلاپ ماڭغانلىرىدىن. ئۇنداق بولغاندا شۇ 500 دىرھەم كەم بېرىشىم شۇ، دەپتۇ. لەيسە ھۇۋە كەمەن ھاجەرە بىنەپسىھ. ئەمەس، بۇ ئابدۇللا، يەنى ئوغلۇم، ئۆزى بىۋاسىتە ھىجرەت قىلغان ئادەمگە ئوخشاش ئەمەس. شۇڭا 3000 نېمىنى قىلدىم؟ 500نى بەردىم. دەپ، مانا ئابدۇللا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا مۇشۇ نېمە، ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇ مۇشۇنداقچۇ دېگەن دەيدۇ. يەنى دېمەك، مۇھاجىرلارغا، مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىپ كەلگەن مۇھاجىرلارغا مانا مۇشۇنداق ئالاھىدىلىكچۇ بولغان. مۇشۇنداقچۇ بولغان. ئەبى ۋائىلدىن رىۋايەت قىلىنىدۇ. ئەبى ۋائىل بولسا خەببابتىن رىۋايەت قىلدى، دېدى خەبباب. ھىجرەت قىلدۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن ھىجرەت قىلدۇق. يەنى تۆۋەنكى ھەدىسنىڭكى نېمىسى. دېدى شەقىق ئىبن سەلەمە. ئانىڭدىن ئەبۇ ۋائىلدىنكەن. خەببابتىن ئاڭلىغان ئادەم. مانىدا شەقىق ئىبن سەلەمە ئىكەن. دېدى شەقىق ئىبن سەلەمە، ھېس بايان قىلدى بىزگە خەبباب. دېدى خەبباب، ھىجرەت قىلدۇق بىز، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە نېمە قىلدۇق؟ ھىجرەت قىلدۇق. بۇ يەردە ئەمدى خەبباب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر بىلەن بىللە ھىجرەت قىلغانچۇ، مەئى دېگەن مەئىيەت، يەنى ئوخشاش دېگەن گەپ بولدى. بۇ يەردە ئوخشاش دېگەنلىكتىن زامان ئېتىبارى ئوخشاش دېمەكچى ئەمەس. زامان ئېتىبارى بىلەن كىم بىلەن كىم ئېيتتى، بىرگە ئېيتتى؟ ئەبۇ بەكرى بىلەن. بۇ يەردە بىرگە دېگىنى، يەنى ھىجرەت قىلىش دېگەن مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىش دېگەن ئىش بىلەن بىللە دېگەن گەپ بۇ. بىزمۇ شۇ قاتاردا تۇق دېگەن گەپ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھىجرەت قىلدۇق، ھازىر تەلەپ قىلىمىز ئاللانىڭ رىزالىقىنى. ئۇ مەدىنەمدە پۇلنى جىق تاپقىلى بولىدىكەن، ئۆي بېرىدىكەن، پۇل بېرىدىكەن، بىكار نېمە قويىدىكەن، مانا باقىدىكەن ئۇنى. ئۇنىڭدىن كېيىن دوختۇر باقىدىكەن، ئانداق قىلىدىكەن، ئايلىق مانچە پۇلغا ئەمەس. پەقەت ئاللانىڭ رىزالىقىنى دەپ نېمە قىلدۇق؟ بىز ھىجرەت قىلدۇق. بۇنى شۇ قىلدۇق. ۋە بىزنىڭكى ئاللاغا بولغان بۇ ھىجرەت قىلىش جەريانىدىكى بۇ ئەجرىمىز ئاللاغىچۇ يېزىلىپ، بۇ ئاللاغا نېمە بولدى؟ ئوقۇپ بولدى. يەنى ۋاجىپ بولدى دېگەن گەپ. يەنى ئاللاغا چۈشۈپ بولدى. يەنى ئاللا بۇنى يېزىپ بولدى دېگەن گەپ. ئاللا بۇنى شۇ يېزىپ، كىرامان كاتىپ بۇنى بەكىتىپ بولدى. شۇنىڭ ئىچىدىن، بىزنىڭ ئىچىمىزدىن شۇنداق بىر كىشى باركى، ئۇ ئادەم ئۆتۈپ كەتتىكى، يېمىدى ئۇ ئادەم، ئۆزىنىڭكى ئەجرىدىن ما دۇنيا ئەجرى ھېچقانداق بىر نەرسە يېمىگەن ئادەم بار. ئەمدى ھىجرەت قىلدى ئاللا رىزالىقى ئۈچۈن. بۇنىڭغا ئەگىشىپ ئەسلى بۇنىڭ ساۋابىنى قىيامەتتە جەننەتتە ئالىمىز. نىيىتىمىز مۇشۇ. ئەمما بۇنىڭغا ئەگىشىپ بار دۇنيادا بولۇپ قالسا، فەبىھا ۋە نىئمەت. چۈنكى بۇنداق بولۇش جەزمەن بولىدۇ. ھەر قانداق بىر ئىشنىڭ ئۆزىنى ئاللا رىزالىقى ئۈچۈن دەپ قىلغان ۋاقتىمىزدا، مانا ئاللا رىزالىقى ئۈچۈن، ئاللانىڭ دىنى ئۈچۈن دەپ قىلساق، ئۇ دۇنيانى دەپ قىلساق، مانا بۇ ئادەمنىڭكى ما دۇنيالىق ئىشنىڭ ئۆزىگە ئاللا كېپىل. بۇ توغرىدا قۇرئاندا ئايەت ۋە نېمە بار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغزى چىققان ھەدىسچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ھىجرەت قىپتۇ. ھىجرەت ما دۇنيانىڭ ئۆزىچۇ ناھايىتى ياخشى بوپتۇ. مانا قالغان ساھابىلەردەك. بۇ نېمە؟ ئۇ تېخىمۇ ياخشى. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەم دىندا ئوقۇپتۇ، ياخشى ئادەم بوپتۇ، تەقۋا بوپتۇ. بۇ قىلىش ئارقىلىق بۇنىڭ بىلەن بىرلىكتە ئۇ ئادەم بايىپتۇ. بىر قانچە ئۆيۈپ كېتىپتۇ. ئالىي دەرىجە ماشىنا سۈرۈپ كېتىپتۇ. مانا شۇنداق جىق پۇل بولۇپ كېتىپتۇ. بۇ نېمە؟ ماگۇي يەپ كېتىپتۇ. بۇنداق ئۇنداق ئەمەس. چۈنكى بۇنداق بولۇشنىڭ ئۆزى ئاللادىن ئۇ ئادەمگە كەلگەن نېمە بۇ؟ ئىنئام ۋە ئېھسان. چۈنكى ئۇ ئادەم ئاللانى دەپ، ئاللانىڭ رىزالىقىنى دەپ، مانا كۈرەش قىلدى، داۋا قىلدى، ھەرىكەت قىلدى، ماڭدى. ئوقۇدى، ئوقۇتتى. بۇ ئادەم ئاللانى قىلغاندىن كېيىن مېنىڭ ئىشىمنى ئاللا قىلدى دەپ ئاللا دۇنيالىق ئىشىنى ئويلىمىغان يەردىن ئۆزىدىن قالغان ئادەمنىڭ كېچە-كۈندۈز پۇل تاپسام بولدى دېسىمۇ ئۇنىڭ ئىشى ئەپلەشمەي، بىر بۇ ئادەمنىڭ تۇرمۇشىنىڭ ئەھۋالىنىڭ ياخشى بولۇپ كېتىشى شۇ. چۈنكى ھەر نەرسىنىڭ ئىگىسى كىم؟ ئاللا. ئەمدى ئاللا دېمەك، ئۇ چاغدا دۇنيا دېسە، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ قۇرئاننىڭكى دېگىنىگە ئاساسەن، ئۇنىڭكى مەقسىتى پەقەت دۇنيا بولغان بولسا، دۇنياغا يېتىدۇ. ئەمما ئۇ ئادەم مەقسىتى ئاخىرەت بولغان بولسا، ئاخىرەت بىلەن بىرلىكتە ئاخىرەت بېرىشتىن باشقا ۋە دۇنيانى نېمە قىلىمەن؟ بېرىمەن دېگەن نېمە بار؟ مانا ئاللانىڭ ۋەدىسى بار. بۇنىڭغا ئاساسەن، مانا دىندا ئوقۇۋاتقان، ئوقۇتۇۋاتقان، مانا جىھاد قىلىۋاتقان، مانا ئىشلارنى قىلىۋاتقان، ئېيتىۋاتقان، قىلىۋاتقان كىشىلەرنىڭكى تۇرمۇشىنىڭكى ياخشى بولۇشى ھەر رايون، ھەر يەرنىڭ ئۆزىدە، مانا بىر ئۆيدە بىر بالىنىڭكى دىندا ئوقۇتۇپ قويسا، ئۇ ئائىلىنىڭ ئىشى ياخشى بولۇپ كېتىدۇ. ئوبدان بولۇپ كېتىدۇ. نېمىشقا؟ چۈنكى دىننى دەپ ئوقۇغاندىن كېيىن ئۇ دۇنيانى ئاللا قىلىپ بېرىدۇ. قالغان قەلبى كېسەل، ئىچى ئېچىشىپ تۇرمايدىغان ئادەملەر مانا مۇشۇ يەرنى تۇتۇۋالىدۇ. بۇنى ئۇقمىغاندىن كېيىن، بۇلار كور بولغاندىن كېيىن بۇنى تۇتۇۋالىدۇ. شۇڭا مۇنداق بىر ھىجرەت بولۇپ، مۇشۇنداق بىر كەلگەن بولسا، ۋاي تېخى ۋەتەندە تېخى كىرىپ، بۇ گۈلنىڭ نېمىسى مايا كېلىپ، ھازىر مۇنداق بولۇپ كەتتى، ئۇنداق بولۇپ كەتتى. ئاللانىڭكى مۈلكى شۇ ئاللا دەپ چىققان ئاللا بېرىدۇ. سىزچۇ؟ ئاشۇنداق مانا ئۆمۈر بويى ئىشلەيسىز، يوق. ئاللاغا تەۋەككۈل قىلمايسىز. بۇچۇ شۇ، ھېكمەتمۇ شۇ ئەمدى. شۇنىڭ بىلەن مانا بىزنىڭكى مانا ئۆتۈپ كەتكەن ئادەملەر باركى، شۇ دۇنيالىق ئۇ نېمىسىنى، ھىجرەتنىڭ مېۋىسىنى كۆرمىگەن ئادەملەر بار دەيدۇ. ئۆتۈپ كەتتى. مانا شۇلارنىڭ قاتارىدا مۇسئەب ئىبن ئۇمەير دېگەن ئادەم. مانا بۇ ئۆتكەندە ئۆتۈپ كەتتى بۇ دەرس. مانا ئۆلتۈرۈلدى، بۇ ئادەمنى شېھىت قىلدى. ئۇھۇد ئۇرۇش كۈنىدە شېھىت قىلىندى. شېھىت قىلغاندىن كېيىن، مانا ھىجرەتنىڭ ئىككىنچى، ئۈچىنچى يىلىدىكى گەپ. شۇڭا تاپالمىدۇق بىز ئۇنى كەپەنلەيدىغان بىر كەپەن، ھېچقانداق بىر نەرسە تاپالمىدۇق. پەقەت ئۆزى كىيىۋالغان بىر جۈگۈن تاپتۇق. توننى. تونى باركەن ئۇ ئادەمنىڭ ئۇزۇن. شۇنى تاپتۇق. تاپقاندىن كېيىن قاچانكى ئۇنىڭ بىلەن ئۇنىڭ بېشىنى ياپساق، ئۇنىڭ ئىككى پۇتى چىقىپ قالاتتى. قاچانكى ئىككى پۇتىنى ياپساق، بېشى چىقىپ قالاتتى. يەتمەيدۇ بۇ تون دەيدۇ. كەپەن دېگەن، مانا ئاشۇ باشنىڭكى، بېشىنى تارتىپ پۇتنىڭ ئۇچىغىچە ھەممىنى نېمە قىلىش، قاپلاش. بۇنى كەپەن دەيدۇ. مانا مۇشۇ ئادەمتى، مۇشۇنداق دۇنيادا كېتىپ قالدى. ۋە بۇيرۇدى بىزنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇنىڭكى بېشىنى يېپىشقا نېمە قىلدى؟ بۇيرۇدى. ۋە قىلدۇق بىز ئۇ مۇسئەب ئۇمەير رازىياللاھۇ تائالا ئىككى پۇتىغا مانا ئىزغىرنىڭكى دەرىخىنىڭكى يوپۇرماقنى شۇ قىلدۇق. ۋە يەنە بىزنىڭ ئىچىمىزدىن يەنە شۇنداق بىر كىشى باركى، مۇھاجىر بولۇپ كەلگەن. مانا پىشىپ كەتتى، ئۇ ئادەم ئۈچۈن ئۇنىڭ مېۋىسى پىشىپ كەتتى. يەنى ئاشۇ ھىجرەت قىلىمەن دەپ جاپا تارتىپ، ئاشۇنداق كۈرەش قىلىپ، ئاشۇ ھەرىكەت قىپتى. بۇ تېرىدى. تېرىغاندىن كېيىن بۇ ئادەم ئاخىرەتتىغۇ بار. ما دۇنيانىڭ ئۆزىدىمۇ بۇ بىلەن ئۆزى پىشىپ ھازىر بېرىپ، ئەتراپتىن ئاشۇ تۈركۈملەپ تۇرۇپ ئولجىدا كېلىپ، مانا مىليون مىليونلاپ مانا نېمە كېلىتتى مانا، مانا ئات، كالا، تۆگە، ئۇنىڭدىن باشقا ئەسىر ئېلىدىغان قۇللار كېلەتتى. ئاي، بىر ئادەمگە مىڭلاپ، ئون مىڭلاپچۇ بېرىدىغان گەپ. مۇشۇنداق بولۇپ كەتتى، مانا ھازىر شۇ پىشىپ كەتتى. مانا بۇ ئادەم ھازىر بۇ مېۋىنى نېمە قىلىۋاتىدۇ؟ تېرىۋاتىدۇ. مۇشۇنداق ئىشچۇ بولغانتى، دەيدۇ. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزىدە ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھىجرەت قىلىشى مەدىنەدىن ۋە ساھابىنىڭ ھىجرەت قىلىشىنىڭ ئۆزى كىرگۈزۈشى، ھىجرەت قىلىشنىڭكى مەنپەئەتى مۇشۇنداقچۇ بولغان. بەزەنلەر شۇ ھىجرەت قىلغان ۋاقتى، ھىجرەت قىلىشنىڭ ما دۇنيادىكى مەنپەئەتى كۆرمىگەن. بەزەنلەر بۇ ھىجرەتنىڭكى مېۋىسىنى ئا دۇنيادىمۇ كۆرىدۇ، ئۇنىڭدىن باشقا ما دۇنيادىمۇچۇ نېمە قىلغان، كۆرگەن. مۇشۇنداق ئىشلار بولغان مۇھاجىرلارغا. دەيدۇ ئەمدى. شۇڭا ما گەپنى كەلتۈرۈش سەۋەبچۇ شۇ ئەمدى. ما ھەدىسنى سەۋەب كەلتۈرۈش. دەيدۇ. دېدى مۇئاۋىيە ئىبنى قۇررە. ھەدىس بايان قىلدى ماڭا ئەبۇ بۇردە ئەبۇ مۇسا ئەشئەرى رازىياللاھۇ تائالا ئەنھۇما. ئەمدى ئەنھۇما دېدۇق، ئەمدى ئاتىسىنىڭكى. ئەبۇ مۇسانىڭ ئوغلى ئەبۇ بۇردە ئىكەن. دېدى بۇ ئەبۇ بۇردە. دېدى مەن ئۈچۈن ئابدۇللا ئىبن ئۆمەر. شۇنداق دەپتۇ. ئابدۇللا ئىبن ئۆمەر. شۇنداق دەپتۇ. ئايا بىلەمسەن؟ ئابدۇللا ئىبن ئۆمەر دەپتۇ. نېمە دېدى؟ مېنىڭ ئاتام سېنىڭ ئاتاڭغا. مېنىڭ ئاتامكى ئۆمەر سېنىڭ ئاتاڭ بولغان ئەبۇ مۇساغا نېمە دېگەننى بىلەمسەن؟ دەپتۇ. دېگەندىكى دېدى، ئەبۇ بۇردە، دېدى، مەن ياق بىلمەيمەن. دېسەم، دېدى ئابدۇللا ئىبن ئۆمەر، جەزمەن مېنىڭ ئاتام. يەنى ئۆمەر دېگەن ئىدى سېنىڭ ئاتاڭغا. ھەي ئەبۇ مۇسا، ئايا خوش قىلامدۇ سېنى؟ بىزنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن مۇسۇلمان بولۇشىمىز، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ھىجرەت قىلىشىمىز، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن جىھاد قىلىشىمىز ۋە بىزنىڭكى ئەمىلىمىز، ئەمىلىمىزنىڭ ھەممىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن قىلىشىمىز بەرەتە لەنا. بىز ئۈچۈن نېمە ئۇ؟ بولىدۇ. يەنى بىز ئۈچۈن بۇنىڭكى مۇكاپاتى. بەرەتە دېگەن سوقۇپ، يەنى يېتىدۇ دېگەن گەپ. مانا مۇشۇنىڭكى ھەممىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلغان ئىشنىڭ ھەممىسى بىز ئۈچۈن ناھايىتى مەنپەئەتلىك مۇشتاقچۇ بولىدۇ دەپ مۇشتاق يېتەمسەن. ۋە جەزمەن ھەر قانداق ئەمەلكى قىلدۇق ئىشكى بۇ ئىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن، مانا قۇتۇلۇپ كېتىمىز شۇ ئىشتىن. مانا كاپاپەن. نېمە؟ لايىق بولۇپ، يەنى ساۋا، يەنى بىز شۇ ئەمەلنىڭ ئۆزىدىن كاپاپ، يەنى زىيانمۇ تارتمايدىغان، مەنپەئەت تاپمايدىغان مۇشۇنداق ھالەتتىچۇ قۇتۇلۇپ كېتىمىز ۋە نېمە بولىمىز ئۇنىڭدىن كېيىن؟ رەسەن بىرەسەن. باشمۇ باش. يەنى بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئىش ئالغان ئىشنى قىلدۇق، ئۇنىڭدىكى قالغان ئىشنى جىق ئىشنى قىلىۋاتتۇق. شۇ ئىشنىڭ ئۆزى ئۇ دۇنياغا بارغان ۋاقتىمىزدا بىزگە مەنپەئەتمۇ ئەمەس، زەرەرمۇ يەتكۈزمەيدىغان، مەنپەئەتمۇ قىلمايدىغان باشقا باش بولىدۇ دەپ گۇمان قىلامسەن؟ دەپتۇ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئەبۇ مۇساغا. شۇنىڭ بىلەن دېدى مېنىڭ ئاتام. ياق، ئۇنداق گۇمان قىلمايمەن، دەپتۇ ئەبۇ مۇسا. جەزمەن بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ كېيىن مانا جىھاد قىلدۇق، ناماز ئوقۇدۇق، روزا تۇتتۇق، ناھايىتى جىق ئىشنىچۇ قىلدۇق. شۇنىڭدەك بىزنىڭكى قولىمىزدا جىق ئىنسانلار مۇسۇلمان بولدى. مانا مۇشۇ ئىشقا قارىغان ۋاقتىمىزدا ئۆلگەندىن كېيىن بۇنىڭغا تېخى بىزگە جىق مۇكاپات بولۇشى كېرەك. ئوخشاش بولدى دەپ قىلمايمەن دەيدۇ. دېگەندىن كېيىن، ۋە جەزمەن بىز مانا ئۈمىد قىلىمىز، مۇشۇ ئىشنى نېمە قىلىمىز؟ ئاشۇ مۇكاپاتنى ئۈمىد قىلىمىز. ئالىي يەردە بېرىش جەننەتنىڭكى مۇكاپاتىنى مۇشۇ يەردە ئۈمىد قىلىمىز ئاللادىن دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دېدى مېنىڭ ئاتام، يەنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، لېكىن مەن، لېكىن ئەنە، لاكىننى ئەنە، لېكىن مەن ئۇنداقچۇ ئەمەسمەن. مەن ئۇنداق ئۈمىد قىلمايمەن، دەپتۇ. نېمىشقا؟ مانا ئاللا بىلەن قەسەمكى، ئۆمەرنىڭكى نەپسى ئاللانىڭ ئىلكىدىدۇر. مەن ھەر ئاينى ياخشى كۆرىمەن. شۇنىڭكى جەزمەن شۇ بىز ئۈچۈن نېمە بولسا، بەرەت بولسا، يەنى ئوخشاش بولسا، يەنى ئوخشاش يەتسە، بەرەدە يەپرىدۇ، يەنى يەتسە، قىلسا دېگەن گەپ، شۇ، يەنى قىزىپ كەتكەن سويدى يا، سويۇپ شۇ پېتى سوپتۇ، شۇ پېتى ئەينەن بولسا، جىقمۇ بولمىسا، ساۋاب ئالىمەن دەپ مۇكاپات بولمىسا، ئۇنىڭ سورىقىنىمۇ تارتمىساق، شۇ پېتىم بولساقكىنە دەپ مۇشۇنى قىلىمەن، ئۈمىد قىلىمەن. ۋە جەزمەن مانا ھەر قانداق بىر ئىشكى شۇ ئىشنىڭكى ئۆزىنى بىز قىلدۇق. بۇنىڭدىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن، قىلغان ئىشىمىزنىڭكى ھەممىسى مانا قۇتۇلدۇرغان بولسا، شۇ ئىشتىن مانا نېمە قىلغان بولسا، قۇتۇلغان بولسا، كاپاپ بولغان ھالەتتە. يەنى بىزگىچۇ كەپ، يەنى يىغىلغان، يەنى كىپايەت، يەنى ئوخشاش. يەنى بىزگە، يەنى زىيانمۇ ئەمەس، مەنپەئەتمۇ ئەمەس، مۇشتاق بولسا، باشمۇ باش بولسا، مەن بۇنى ئۈمىد قىلىمەن. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەقۇلتۇ. دېدىم دەيدۇ ئەبۇ مۇسا. جەزمەن سېنىڭكى ئاتاڭ ۋاللاھى ياخشى ئىكەن مېنىڭ ئاتامدىن. دەپتۇ. شۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىن ئىككىنچى نومۇر تۇرىدىغان كاتتا ئادەم. بۇ زاتنىڭكى زادى مەن ئەۋلىيا بولۇش ھېچقانداق شەكچۇ يوق. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن ئۇنى؟ مۇھەددەس دېگەن. دېگەندىن كېيىن ئەسلى بىز ئويلىساق، مانا ئاللا تائالانىڭكى بىزگە بەرگەن نېمەتلىرى، بىزگە بەرگەن مۇشۇنداق، بىزنى بولمىسا، بىزنى ما يەردە يارىتىپ دۇنياغا ئەكىپ قويۇشنىڭ ھېچقانداق بىر ئېھتىياجى يوق. بىز بولمىساق دۇنيا بولامدا بولۇۋېرىدۇ. مانا مەن دەيدۇ، بىر ئادەم ئۆزى شەخسىيىتىنى ئويلاپ، مەن بولمىسام دۇنيا يەنە مۇشۇنداق تەرەققىي قىلىپ ماڭامدا ماڭىدۇ. ھەر قانداق ئىشنىڭكى ئۆزى سىزگە باغلىق ئىش ئەمەس. سىزدىن باشقا نەچچە دانە ئىنسانلار بار، نەچچە دانە نېمە مەخلۇقاتلار بار. يەنە دۇنيا ھەرىكەت قىلىپ، كۈن چىقىپ، كېچە بولۇپ، ئىسسىق سوغۇق بولۇپ، يامغۇر يېغىپ، مۇشۇنداق ھەرىكەت قىلىۋېرىدۇ. بۇ يەردە بىزنىڭكى بۇ يەردە بولۇشىمىز، بىر ئادەم بولۇشى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ دۇنيانىڭكى مېڭىشى تەرەققىي قىلىش باغلىقچۇ ئەمەس. شۇ ئەمەس. بىر ئويلىساق. شۇنداق تۇرۇقۇم بۇ ئىنسانلارنىڭكى ھەر بىرىنى ئاللا تائالا نېمە قىلدى؟ يوق يەردىن بار قىلدى. يوق يەردىن بار قىلىشتا تېخى ئاجايىپ ھېكمەت بىلەن قىلدى. قانداق قىلدى؟ مانا ئەر-ئايال ئىككىسى بىر يەرگە كەلدى مەن توي قىلىمەن دەپ، ئۇنىڭ ئالدىدا ئارزۇ ئارمان قىلدى. قىلغاندىن كېيىن ئاندىن كىشى بىر يەرگە كەلدى. ئاللانىڭكى مانا ئىنئامى بىلەن بىر پەرزەنت ھامىلىدارچۇ بولدى ئايال. ئۇنىڭدىن كېيىن قورسىقىدا قانچە كۈن؟ 9 ئاي. 10 كۈن قالدى. بۇ يەردە مېنى ئۇ ئۆزىنىڭ ئىختىيارىغا قويۇۋەتمىدى. قانداق قىلدى؟ ئاشۇ يەردە ئاللا تائالا مەن ئۆزىگە تۇشلۇق، ئاشۇ يەرگە لايىق ئاشۇ بالىغا ئۇنى يېمەك، ئىچمەك بېرىپ تۇردى، جان كىرگۈزدى. مۇشۇنداق قىلىپ، مۇشۇنداق ھەرىكەت قىلدۇردى. بۇ بولمىسا ھېچقانداق بىر ئادەم ما دۇنيادا بىر ئېغىز گەپنى ھازىر قىلىپ باقىلى. بىر ئېغىز گەپنى سورىساق، مەسىلەن، مۇشۇ، يول كۆرسەتكۈچى دېگەندە پۇل قىلىدۇ. تەرجىمىنى شۇنداق قىلغان بولۇپ كەتتى. بىر پۇڭ مانچە دوللار دەپ. مانا ئاشۇنداق ئىشنى قىلدى. ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق شۇنداق قىلدى. ئۇنىڭدىن كېيىن تۇغۇلدى. تۇغۇلغاندىن كېيىن گوپپۇت ئۆلسە بولاتتى. ئۇنداق قىلماي پۈتۈن ھەممىنى مۇشۇ لايىق قىلىپ بەردى. مانا ئۇنىڭدىن كېيىن مۇشۇ دۇنياغا چىقىپ، مانا ھاۋا نەپەسلەندى. پۈتۈن نەرسىلەرنىڭ ھەممىسى مەنپەئەت ئېلىۋاتىدۇ. مەنپەئەت ئېلىۋاتقاندىن كېيىن بۇ يەردە بارلىق نەرسە-كېرەكنىڭ ئۆزى، مانا ئېھتىياج بولغان نەرسە ھەممىسى بار. بىر نەرسە ئۈچۈن كاملاپ قالغىنى يوق. ھازىر تەرەققىي قىلىۋاتقان ئۆزىدە. مانا مۇشۇ نەرسە-كېرەكنى بېرىپتۇ. بەرگەندىكى بۇ ئىنسانلارغا مۇشۇنداق نەرسە-كېرەكنى ئېھسان ۋە ئىنئام قىپتۇ. مۇشۇنىڭغا قاراپ، مەن مۇشۇنداق جىق ئىش قىلىۋاتتىم. مەن ناماز ئوقۇۋاتتىم، قۇرئان ئوقۇۋاتتىم، جىھاد قىلىۋاتتىم، ھە؟ مەن ئۆزۈمنىڭكى ئۆزى كېچە-كۈندۈز ناماز ئوقۇۋاتتىم، قۇرئاننى مۇنداق ئوقۇۋاتتىم، ياد ئېلىۋاتتىم دەپ، بۇنداق بىر ئىشنىڭ ئۆزىنى ئاللاغا تەمەننا قىلىپ مۇنداق قىلىشنىڭ ئۆزى ئەقىل كۆتۈرەمدۇ؟ ئويلاپ باقساڭ. ئۆمەر رەزىياللاھۇ دېگىنى شۇ. بۇ ھەرگىز نېمە ئەمەس ئۇ؟ مۇۋاپىق ئەمەس. شۇنىڭ ئۈچۈن ئۆمەر رەزىياللاھۇ دېگىنى شۇ. شۇڭا نېمە؟ شۇڭا ئۆمەر. ئەسلى ئويلىغان ۋاقىتنىڭ تەپەككۇرى بىلەن بۇ بۇنى تەقەززا قىلىدۇ. بولمىسا ئاللاغا مەجبۇر ئەمەس. ئۆلتۈرۈۋالسام كېتىۋېرىدۇ. شۇڭا ئاللا تائالا نېمە سېنى كەتكۈزۈپ باشقا كېتىۋېرسە، ئاللا تائالا نېمە دەيدۇ؟ غەنىيۇن ئەنىل ئالەمىن. ئاللا تائالا نېمە؟ ئالەمدە بىھاجەت، سىزنىڭكى يېمەك ئىچمىڭىز، ئىبادىتىڭىز، نامىزىڭىز، زاكىتىڭىز، ھىجابىڭىز ۋە ئۇنىڭدىن باشقا روزىڭىز، جىھادىڭىز موھتاج ئەمەس. ئاللا ئۇنىڭ نېمە؟ بىھاجەت. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئىنسانلارنىڭ ئۆزى پۈتكۈل كائىناتقا قارىغان ۋاقتىمىزدا، سېلىشتۇرغان ۋاقتىمىزدا، يەر شارىدىكى ئىنسانلارنىڭ ئۆزى بۇ نېمىگە ئوخشايدۇ؟ پۈتۈن ئىنسانلارنىڭ ھەممىنى بىر يەرگە يىغساق، بىزنىڭكى جوزىنىڭ ئۈستىدىكى بىر دانە ئەخلەتچىلىك نېمە بار؟ ۋەزنى بار. چۈنكى بىزنىڭكى ئەتراپىمىزدىكى بۇ دۇنيا ۋە دۇنياغا سېلىشتۇرساق يەر، نېمە؟ قۇياش سىستېمىسى. قۇياش سىستېمىسىنىڭ ئۆزى ئۇنىڭ ئالدىدىكى يۇلتۇز، ئۇنىڭكى ئالدىدىكى يۇلتۇزلار توپى دېگەنلىك سېلىشتۇرغان ۋاقتىمىزدا بۇ قۇياشنىڭ، بۇ يەر شارىنىڭ ئۆزى نېمىگە ئوخشايدۇ؟ چوڭ كىچىكلىكى. ما جوزىنىڭكى ئالدىدىكى بىر ئەخلەتچىلىك بار. دۇنيانىڭ چوڭلۇقى ئاللا شۇنىڭغا سېلىشتۇرغاندا. ئۇنىڭ ئىچىدىكى پۈتكۈل جانلىقلارچۇ يوقنىڭ ئورنىدا. ئۇنداق بولغاندىكىن شۇڭا ئاللانىڭ نېمىسى ھاجىتى يوق بۇ نەرسىنىڭ دېگەن گەپ. بۇ شۇ. مانا مۇشۇنى قارىغان ۋاقتىدا بىز ئانداق قىلىپ كەتتۇق، مانداق قىلىپ كەتتۇق دەپ بەزى ئادەملەرنىڭكى ئىككىنچى بىر ئادەمنى ياراتماي، ۋاي بىز مانداق قىلىپ كەتتۇق، مۇسۇلمان بولۇپ كەتتۇق، ۋاي ئانداق قىلىپ كەتتۇق دەپ خاۋارىج ئېتىقادىدا بار، ئىككى تەرەپكە غازىق مىدىراپ ماڭىدىغان. بۇ ئادەمنىڭ ئۆزى ئەڭ نېمە ئۇ خەتەر. بۇ تۇزكور، مەنمەنلىك. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاللا تائالا نېمە دېگەن باشتا؟ ۋەلا تەمنۇن تەستەكسىر. سەن جىق قىلىۋاتتىم، جىق يەۋاتتىم، جىق نېمىۋاتتىم، تەبلىغ قىلىۋاتتىم، ئىش قىلىۋاتتىم، ئۇ قىلىۋاتتىم دەپ بەردىم ياكى جىھاد قىلىۋاتتىم دەپ مىننەت قىلما دېگەن گەپنىڭ ئۆزى شۇ، شۇ. تۇنجى قېتىم. چۈنكى بۇ ئادەم كېچىدە ئەمدى. ئەبى ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبى ئوسمان، ئاڭلىدىم مەن ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن قاچانكى دېيىلسە، مانا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇغا ھاجەرە قەبلە ئەبىھى. ۋاي، ئۆزىنىڭ ئاتىسىدىن بۇرۇن ھىجرەت قىلغان ئادەم بۇ. دېيىلسە. ئەمدى بۇ گەپ ساھابىلەرنىڭكى دەۋرىدە ۋە ئۇنىڭكى دەۋرىنىڭ ئىچىدە بۇنداق ئومۇملاشقان. ئۇ چاغدا كىم ئۇ؟ ۋاي، ما ئادەم دېگەن ئانداق قىپتىكەن، ھىجرەت مۇنداق قىپتىكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق قىپتىكەن، ئانداق دەپتىكەن، شۇ چاغ ئومۇملىشىپ كەتكەن ئىش. شۇ چاغىمىزدا ئابدۇللا ئۆمەر رەزىياللاھۇ تائالا كەلگەن ۋاقتىمىزدا ئادەم شۇنداق دەپتىكەن، ۋاي، ئۆزىنىڭ ئاتىسى ئۆمەردىن بۇرۇن ھىجرەت قىلغان ئادەم بۇ. دېگەن نېمە دېگەن گەپ؟ ئۆز ئاتىسىدىنمۇ يۇقىرى ئادەم بۇ، مەرتىۋىسى يۇقىرى ئادەم دېگەن گەپ. دېگەندىكىن، شۇڭا قاچان ئاشۇنداق دېيىلسە، مانا ئۆزىنىڭكى ئاتىسىدىن بۇرۇن ھىجرەت قىپتىكەن دېسە، ئاچچىقى كەلدى، غەزەپ قىلدى. نېمە دەيسەن؟ دەپ دەيدۇ. دېدى ئابدۇللا ئىبن ئۆمەر. ئەمدى بۇ گەپنىڭ چىقىشى مۇنداق چىقتى دەيدۇ. ۋە كەلگەن ئىدىم مەن ۋە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا بىر كۈن ئۈچۈن كەلگەن ئىدۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەندىن كېيىن دەيدۇ. ياكى باشقا بىر ۋاقىتنىڭ ئۆزىدە. شۇڭا تاپتۇق، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇخلاپ كەپتۇ. قايىل قىلىپ، يەنى قەيلۇلە قىلغانلىقىنى تاپتۇق. شۇڭا ئۇنىڭدىن كېيىن بىز ئۆيىمىزگە قايتىپ كەتتۇق. شۇڭا مېنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئاتام دەيدۇ، مېنى ئەۋەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. ئەۋەتكەندىن كېيىن ۋە دېدى، بارغىن سەن، قارىغىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئويغىنىپتىمۇ، قاراپ باق دېدى. ھە، ماقۇل دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كەلدىم. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كىردىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئويغىنىپتىكەن. ئويغانغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام بەيئەت قىلدىم دەيدۇ. ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا كېلىشتىن بۇرۇن مانا ئويغاندىمۇ، قانداق قىلدى دەپ ئۇقۇپ كەل دەپ بولغۇچە ئۆزى كىرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئويغىنىپ قالغان، شۇ كىرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بەيئەت قىپتۇ. بۇ قارىغان چاغنىڭ ئۆزى شۇ مەككىدىكى ئۇچرىشايدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ماڭدىم مەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا ماڭدىم. شۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىپتۇ، ئويغىنىپتۇ دەپ خەۋەر بەردىم. خەۋەر بەرگەندىن كېيىن بىز ئىككىمىز بىرلىكتە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا ھالىتىگە يۈگۈرۈپچۇ ماڭىمىز. ۋاي پەيغەمبەر ئەلەيھىسسالام كېپتۇ، ئويغىنىپتۇ دەپ يۈگۈرۈپچۇ ماڭدۇق. ھەتتاكى كىردى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا، ئۆمەر رەزىياللاھۇ تائالا كىردى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە، ئۆمەر پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بەيئەت قىلدى. ئاندىن كېيىن مەن يەنە قايتا نېمە قىلدىم؟ يەنە بەيئەتچۇ قىلدىم. دەپتۇ. مانا مۇشۇ سەۋەبتىن شۇ مۇشۇ گەپ، يەنى ئۇ يەر بۇ يەردە يېتىلدى-دە، يەنى پەيغەمبەر داۋاملىق دەپ بېرىدىغان گەپ. بۇ يەردە دەپ ئۇنتۇلۇپ قالماسلىق سەۋەب شۇ. دېگەندىكىن مۇشۇ گەپنى ئاڭلاپ، ھە، ئۇنداق بولسا، ئەبۇ ئۆمەردىن ئاتىسى بۇرۇن ھىجرەت قىلغان ئادەمكەن دەپ ھۆرمەتنى ئانىغا قىلىپ، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى ۋەزنى يۇقىرى بولمىسا، شۇ ئاچچىق كېلىشكە سەۋەبچى شۇ. يەنى دېمەك، ھىجرەت قىلغان ئادەمنىڭكى كىشىلەرگە نىسبەتەن، مانا ھىجرەت قىلغان مۇھاجىرلار، مانا شۇ چاغنىڭكى ئىنسانلارغا نىسبەتەن مۇشۇنداق ئالاھىدە نېمە ئورۇنچە ئىگىلەيتتى. كىم بالدى ھىجرەت قىلغان، كىم قاچان قىلغان، نېمىدىن قىلغان، مۇشۇنىڭ بىلەن ئىنسانلارنىڭ يۈزىنى ھۆرمەتلىك مۇنىڭ ئۈچۈن بەلگىلەيتتى. مۇشۇنداق ئىشچۇ بوپتىكەن، دەيدۇ ئەمدى. دېدى ئەبى ئىسھاق، ئاڭلىدىم مەن بەرا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. مانا ھەدىس بايان قىلىپ بەردى بەرا. دېدى بەرا. سېتىۋالغان ئىدى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئازىپتىن. بارانىڭ ئاتىسى بولغان ئازىپتىن بىر تۆگىنى سېتىۋېتىپتۇ. شۇنىڭ بىلەن مەن ھەمەلتۇھۇ مەئەھۇ. شۇنىڭ بىلەن كۆتەردىم مەن. مانا بۇ، مىندىم مەن بۇ تۆگە شۇ ئازىپ بىلەن بىللە شۇ مىندىم. دېدى بەرا، سورىدى بۇنىڭدىن ئازىپ. بۇ ئەبۇ بەكرىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مېڭىشىنى سورىدى. سېرىغا سورىغاندىن كېيىن، قالە، ئۇخىزە ئەلەينە بىر رەس دەپتۇ. شۇڭا شۇ چاغنىڭ ئۆزىدە ئازىپ دېدىكى، ئەبۇ بەكرى دېدىكى، تۇتۇلدى، بىزگە ماراقچىم تۇتۇلدى. رەس. دېگەن رەسەدە دېگەن گەپ قارىدى، يىراقتا مۇنداق ئۇزۇن قارىغان ئۆزىنى مەرسەد، رەسەدە يەر رەس دەيدۇ. ھازىرقى دۇنيادىكى ھېلىقى ئاتوم، نېمە، ئاسترونومىيە ئىلمىنىڭكى قارايدىغان تېلېسكوپ نېمىسىنى دەيدۇ، رەسەتخانا دەيدۇ. رەسەتخانا قارايدىغان جاي دېگەن گەپ ئاسمانغا. شۇنىڭ بىلەن، رەسەدە تۇتۇلدى. شۇنىڭ بىلەن بىز كېچىسى چىقىپ كەتتۇق. شۇنىڭ بىلەن كېچىسى چىقىپ كەتكەندىن كېيىن، لەيلەتىن ۋە يەۋمەن. فەئەھسەسنا لەيلەتىن ۋە يەۋمەن. شۇنىڭ بىلەن ھېس قىلىپ بىز ماڭدۇق، بىز كېچىمىز ۋە كۈندۈزىمىزنى نېمە قىلدۇق؟ كېچە كۈندۈز دەپچۇ ماڭدۇق. ھەتتاكى تۇغاي، مانا چۈشتە تۇغان كىشى. يەنى جىڭ چۈش تۇغان، يەنى جىڭ چۈش بولغان قەدەر مانا مۇشۇنداقچۇ ماڭدۇق. ئاندىن كېيىن بىزگە يوغان بىر تاشچۇ كۆتۈرۈلدى. شۇنىڭ بىلەن ئۇ تاشنىڭ قېشىغا كەلدۇق. ۋاھالەنكى ئۇ تاشتا سايىدىن بىر نەرسىچۇ بارتى. سايە بارتى دەيدۇ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېدى ئەبۇ بەكرى. شۇڭا يېيىپ بەردىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مەن بىلەن بىللە بولغان بىر جۈگىنى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغدا بۇ ئۆزىدە ئەبۇ بەكرى ماڭغان ۋاقىتتا 6-ئاي ئەتراپىدا. 6-ئاي ئەتراپىدا بولغان جۈگە نېمە ئىش قىلىدۇ؟ ئەمدى دېسە، بەزى ئۆلىمالار پەرۋەت دېگەن گەپنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە شۇ ياز بولسۇن كىيىدىغان بىر كىيىم بارتى. ئەمما بۇنىڭ ئىشلىتىش نېمىسى جۇگا، قىشتا كىيىدىغان قېلىن. ئەمما شۇ پەرۋەت دەپ بىر نېمە بارتى، شۇنىڭ ئىسمى شۇ دەپ بۇنداقچۇ قارايدۇ. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭ ئۈستىگە نېمە قىلغان؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ ياتقان. ئەمدى ياكى بولمايدۇ، ئەمدى سەپەردە ئەمدى ئېپ بۇ يەردە تۇرۇپ ياتىمىز دەپ، بەلكىم جۇگىنىڭ ئۆزى قېلىن بولسىمۇ، يوتقاننىڭ ئورنىدا ئېلىۋالغان بولۇشى مۇمكىن ئەمدى. شۇ بىلەن، مەن ماڭدىم، مەن ھالىتىكى مەن سۈپۈرىمەن. ئاندا بىر نەرسىكى شۇ جاينىڭ ئەتراپى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتراپى ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ياتىدىغان جاينىڭ ئەتراپى نېمە قىلىمەن، ئۇنى سۈپۈرۈپ، سىلكىپ، ئەنپەزە دېگەن سىلكى دېگەن گەپ. مەن مۇشۇنداق قىلىمەن دەپ ماڭدىم. شۇنداقلا قارىسام بىر پادىچى باركەن، كى جەزمەن بۇ پادىشاھ مانا كىچىك بىر پادىشاھ بىلەن مانا نېمە قىلىۋېتىپتۇ، ئالدىنى قىلىۋېتىپتۇ، مانا ھالەتكە ئىرادە قىلدى، تاشنى بىز ئىرادە قىلغان دەپ. ئۇما ئاشۇ تاشنى قىلىش ھايداپ كېلىمەن دەپ بىر پادىشاھ كېلىۋېتىپتۇ، كىچىككىنە بىر پادىشاھنى ھايداپ. شۇ بىلەن دېدىم مەن، سورىدىم مەن ئۇ ئادەمدىن، لىمەن ئەنتە يا غۇلام؟ كىم ئۈچۈن سەن يا غۇلام؟ كىمنىڭ بالىسىسەن؟ دەپتۇ. كىمنىڭكى قۇلىسەن دېسەم، دېدى ئۇ ئادەم، مەن پالان ئادەمنىڭ قۇلىمەن دېگەندىن كېيىن دېدىم مەن ئۇنىڭغا، ئايا سېنىڭكى مېنىڭدا سۈت بارمۇ؟ دېسەم، دېدى ئۇ، ھە، سۈت بار دېگەندىكىن دېدىم مەن ئۇنىڭغا، ئايا سەن مېنى ئۆزۈڭ سېغىپ بېرەلەمسەن دېگەندىكىن دېدى ئۇ ئادەم، ھە، سېغىپ بېرىمەن دېدى. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم مەن ئۆزىنىڭكى مېلىدىن بىر قوينى تۇتتى، شۇنىڭ بىلەن تۇتۇپ ئۇنى ساغدى. ساغقاندىكىن دېدىم مەن ساغماقچى بولغان چاغدا ئۇ ئادەمگە، ئۇنپۇزۇ سەرئە، زەرئە. ئا ئەمچەكنى سىلكە دەپتۇ. قوينىڭ ئەمچىكىنى سىلكىگىن. چۈنكى چاڭ توزان كەلگەندىن كېيىن، توپۇپ كېتىدۇ-دە، سۈتنىڭ ئۆزى توپۇپ بولمىسۇن دېگەن گەپ ئەمدى. شۇنىڭ بىلەن ساغدى بۇ ئادەم، سۈتتىن بولغان بىر پارچىنى نېمە قىلدى؟ ساغدى. مەن بىلەن بىر قاچا بارتتى، سۇدىن، ئۇ قاچىنىڭ ئۈستىدە بىر نېمە بارتتى؟ نېمە بىر لاتتا بارتتى. لاتتىنىڭكى ئۆزىنى جەزمەن ئۇ لاتتىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلىپ بەرگەن؟ تەييارلاپ چىقىپ قىلىپ بەرگەن. رەئەت، رەئەت دېگەن گەپ، يەنى رەئەت، نېمە بۇ يەردە ھېلىقى رەۋۋەتۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئانى ھاسىل قىلىپ، تەييار قىلىپ بەردىم دېگەن گەپ. شۇ قىلىپ بەرگەن ئىدىم. شۇنىڭ بىلەن تۆكتۈم مەن بۇ سۈتنى ھېلىقى، شۇنىڭ بىلەن تۆكتۈم مەن سۈتكە بىر سۇنى نېمە قىلدىم، سۇنى ئەكەلگەندىكى سۇ بار، سۇ بولغاندىكىن ئۇنى ئۈچۈن تۆكتۈم. ھەتتاكى سودى شۇ سۈتنىڭكى تەكتىچۇ سودى. ئا سۈتنىڭ ئۆزى قوينىڭكى ئەمچىكى قىزىپ كېتىدىغان گەپ. ئۇنداق سۈتكىنى ئاش قىزىقتىن نورمال ھالەتكە ئەكىرىش ئۈچۈن سۇ بىلەن قاچىنى قاچىلاپ، يەنى لاتتىنى قاچىلاپ ئەكەلگەن بىر سۇ باركەن. شۇ سۇنىڭكى ئۆزىنى قوشۇپتۇ. ئاندىن كېيىن بۇ سۇنىڭكى، بۇ سۈتنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەكەلدىم. دېدىم، ئىچسىلە يا رەسۇلاللا دېسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىچتى، ھەتتاكى رازى بولدۇم. ئاندىن كېيىن نېمە قىلدىم مەن؟ ئۇ يەردىن ئاندىن كېيىن بىز ماڭدۇق. ۋاھالۇكى ئىزدەشنىڭ ئۆزى بىزنىڭكى ئىزىمىز ئىدى. مانا تەلەپ، يەنە ئاشۇ مەككە مۇشرىكلىرى ھە دەپ بىزنى نېمە قىلىۋاتىدۇ، ئىزدەۋاتىدۇ بىزنىڭ ئارقىمىزدىن. مۇشۇنداق ھالەتتە ئىدۇق. يەنى دېمەك، بىز مۇشۇ مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىش جەريانىدا مەن مۇشۇنداق ئىشلارنى نېمە قىلغانتىم، بولغانتىم دەيدۇ ئەمدى. ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندىكى، بۇ ئەنەس مەيەدە بىر ھەدىس كەپتۇ. دېدى، بىرا كىردىم مەن ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن ئۆزىنىڭ ئەھلىگىچۇ كىردىم. يەنى بالا-ۋاقىسىنىڭ ئۆيىگە كىرىپتۇ. شۇنداقلا كىرسەم، ئائىشەم، خەدىچەنىڭ، ئەبۇ بەكرىنىڭ قىزى بولغان ئائىشەم يېتىپتىكەن. كى جەزمەن ئۇنىڭ بەزگەك يېتىپتۇ. يەنى بەزگەك، شۇ بىكار تۇرماي تىترەپ، توڭلاپ، ئاشۇنداق تۇرىدىغان، قىزىپ تۇرىدىغان بىر كېسەل يېتىپتۇ. كۆردۈم مەن ئۇنىڭكى ئاتىسىنى، ئائىشەنىڭ ئاتىسى بولغان ئەبۇ بەكرىنى جەزمەن ئۇنىڭ مەڭگىزىگە سۆيۈپ قويۇۋاتقانلىقىنى كۆردۈم دەپتۇ. ۋە دېدى، شۇ ئاتىسى، كەيپە ئەنتى يا بۇنەييە؟ قىزىم، ھازىر قانداق ئەھۋالىڭىز؟ دەپ مۇشۇ گەپنى شۇ قىلغانلىقىنى كۆرگەن، دەيدۇ. يەنى دېمەك، ئەبۇ بەكرىنىڭكى مەككىدىن مەدىنىگە كەلگەندىن كېيىن، يېڭى كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە مۇشۇنداق بىر ئىشلار بولۇپ، مانا ئاشۇ ئائىشە مەن ئاغرىپ قالدىم دېدى يا، يۇقىرىدىكى ھەدىسنىڭ ئۆزىدە چېچىم چۈشۈپ كەتتى دەپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن، ئەبۇ بەكرى كىرىپ ئاشۇنداق كىرىپتۇ. ئەمدى بۇ بارانىڭكى بۇ يەرگە كىرىشى ئەبۇ بەكرىنىڭ ئائىلىسىنىڭ ئۆزى نېمىشقا؟ چۈنكى يا ئەبۇ بەكرى بولغاندىكىن بەلكىم كىرگەن بولۇشى مۇمكىن، يا بىر ئىش بولۇپ قالغان بولۇشى مۇمكىن، ياكى ھىجاب قىلىشنىڭكى ئۆزى پەرز بولۇشىنىڭ ئالدىدا بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ، ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ئايا كىرىپتۇ، كىرگەندىكىن ما ئىش بوپتۇ، يا ھىجاب ئايىتى چۈشۈشتىن بۇرۇن ياكى ئائىشەنىڭ ئۆزى كىچىك بولغاندىكىن بۇ ئېتىبارەن كىرىپ ئائىشەنى كۆرگەن بولۇشى مۇمكىن. مۇشتاچاپ نېمە قىلىمىز ئۇنىڭغا؟ مۇشتاچۇ مەنىچۇ ئېيتىمىز. قاراپ تۇرۇپ ئۆزىنىڭ قىزىنى مانا، يۈزىنى كۆرۈپتۇ، بۇ يەردە ھىجابلانماپتۇ دېسە بولمايدۇ. چۈنكى ئائىشەم يا كىچىك، كەلگەن ۋاقتىدا بالاغەت يەتمىدى يەنى. ئۇ كىچىك بولۇپكى ھالەتنىڭكى ئالدىدا قىز بالىنىڭ ئۆزى، يۈزى، كۆزى نېمە ئەمەس، ئۆرەت ئەمەس. بالاغەت دېگەن نېمە؟ بۇ نېمە يەنى؟ ئۇنىڭ ئالدىدا يېپىپ بېرىشنىڭكى نېمىسىنىڭ ھاجىتى يوق. ئەمما ئەدەپ، ئەخلاق كۆيۈنۈپ تۇرسۇن دېسەك، بۇ بىر گەپ. بولمىسا نېمە ئەمەس ئۇ؟ مەجبۇرچۇ ئەمەس. ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. كى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام خىزمەتچىسى بولغان ئەنەس رىۋايەت قىلىندى، دېدى ئەنەس. كەلدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنەگە نېمە قىلدى؟ كەلدى، ھالۇنكى مانا يوق ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئەسھابلىرىنىڭ ئىچىدە ئەشمەت. يوق ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەسھابلىرىدا ئاق چاچ. مانا، قارا بىلەن ئاق ئارىلىشىپ كەتكەن نېمە دەيمىز؟ چاچاش. چاچاش يوق ئىدى ئەبۇ بەكرىدىن باشقا. ئەبۇ بەكرىنىڭكى قالغان ساھابىلەر ھەممىسى ياشكەن. شۇڭا ئۇ ساھابىنىڭ كۆپىنچىسى، ئەڭ چوڭى ئەبۇ بەكرى ياكى ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ شۇنداق، ئابباس ۋە ئۇنىڭدىن باشقا كۆپىنچە ساھابىنىڭ ئۆزى شۇ 10 نەچچە ياش، 12 ياش، 17 ياش، 18 ياش ئەتراپىدا ساھابىنىڭ ھەممىسى كۆپىنچىسى. شۇڭا بۇ ياشلار ئىسلام دۇنياسىدا، ئىسلام دىنىمىز ناھايىتى بەك مۇھىم. ئەبۇ بەكرىدىن باشقا ساھابىنىڭ ئىچىدە ئۇنچىۋالا چېچى چاۋۇپ كەتكەن ئادەمچۇ يوق ئىدى. شۇنىڭ بىلەن بويىغان ئىدى ئەبۇ بەكرى بۇ چاچنىڭ ئۆزىنى ھىننا ۋە كەتمە دەيدىغان بىر ھىننا خېنى بىلەن، ئۇنىڭ باشقا نېمە، كەتمە دەيدىغان بىر نېمە باركەن، بىر ئۆسۈملۈك باركەن. شۇنى سىقىپ تۇرۇپ، ئۇنىڭكى سۈيىنى چىقىرىپ، مۇنداق بويايدىغان بىر ئىش باركەن. ئۇ نېمە دەيدىكەن، ئۇنى كەتمە دەپ ئاتىلىدىكەن. شۇ ئەرەب يېرىم ئارىلىدا. مۇشۇنى بويىۋالغان ئىدى. ئەمما بۇنىڭ باشقىنىڭ ھەممىسى ئۇنداق چېچى چاقىرىپ كەتكەن، چاۋۇپ كەتكەن كىشىلەرچۇ ئەمەس. ھەممىسى ياش، نەۋەر، ئاشۇنداق، ئاشۇ 18 ياش، 20 ياش، 30 ياش ئەتراپىدىكى، 35، 40 ياش ئەتراپىدىكى ئىنسانلاركەن. مۇشۇنداقچۇ ئىدى، دەيدۇ. ۋە دېدى دۇھەيم، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە. ۋەلىد، دېدى ۋەلىد، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەۋزائى، دېدى ئەۋزائى، ھەدىس بايان قىلغان ئەبۇ ئۇبەيد، بۇ كىشى ئوقۇپ بەردى بىزگە ساقتىن. دېدى بۇ ئادەم، ھەدىس بايان قىلغان ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئەنەس. كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىدىن مەدىنەگە، پەس بولغان ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابلىرىنىڭ ئەڭ ياشراقى، ياش چوڭراقى ئەبۇ بەكرى ئىدى. شۇنىڭ بىلەن، قانداق قىلدى؟ غەلەپە دېگەن گەپ، يەنى بويىدى، خەزەبە دېگەن مەنىدە. شۇنىڭ بىلەن بويىدى ئەبۇ بەكرى بۇ چېچىنىڭ ئۆزىنى ھىننا ۋە كەتمە بىلەن ھەتتاكى قاپقارا رەڭ بولدى ئۇ ئەبۇ بەكرىنىڭ نېمىسى؟ چاچلىرى. قەنەئە دېگەن گەپ، قىزىلنى قاپقارا بولۇپ قالغان بولسا، قىزىل زات تېخى توق قىزىل بولغان، قىزىل بولغان بولسا، قەنەئە دەيدۇ. بولمىسا نېمە؟ ئەھمەرە، ئەھمەرە. قىزاردى. قىزارغان ئۆزى بىر قازا توق بولسا قاپقارا بولىدۇ. ئۇنى نېمە دەيدۇ؟ قەنەئە دەيدۇ. شۇنداق قىلىش ئارقىلىق ئا چېچىنىڭ ئۆزى بىر قەدەر نېمە بولغان؟ قارىچۇ بولغانتى. دەيدۇ ئەنەس. ئۇنداق بولغاندىكىن ساھابىلەرنىڭ كۆپىنچىسى نېمە ئىكەن؟ ئەبۇ بەكرىدىن باشقا ياشكەن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.